شەرقىي ئۇلۇسى. كەسىپ بىلەن ما داۋانى ئەلۋەتتە ئايرىپ قويساق بولمايدۇ. ئەڭ ياخشى داۋا قىلىدىغان يەر شۇ پۇتبول ماكانلىرى. بۇ يەردىكى ھېلىقى تەرەپدارلار ئاجايىپ رادىكال بولىدۇ. مەسىلەن، ئىراندا ھېلىقى تراكتور دەيدىغان بىر كوماندا بار. تراكتور دەيدىغان كوماندا ئەزەربەيجانلىق تۈركنىڭ كوماندىسى. ئىرانلىق پارسنىڭ كوماندىسى بىلەن قىلغان چاغدا ئا تەرەپتە 10 مىڭ ئادەم كەلسە، ماۋۇدىن 80 مىڭ ئادەم. قىزىل قۇرتلار دەيدۇ ئۇنىڭكى، قىزىل بۆرىلەر تەرەپدارلىرىنىڭ ئىسمى. ئاشۇ تراكتورنىڭكى تەبرىزدە. ئاشۇ ھەر مۇسابىقىدە ئەڭ ئاز 20-30 مىڭدىن 80 مىڭغىچىلىك تەرەپدارى. نېمە دەيدۇ، بىر شوئارى بار. ئانكارا، تەبرىز، نېمە، تەبرىز، باكۇ، ئانكارا، بىزنىڭ دەيدىغان شوئارى بار. ئۇ گۇرۇپپىنىڭ ئىچىدە بىزنىڭ يېقىن ئاغىنىلەر بار، كاشگارنى قېتىڭلار يەرگە. تەبرىز، باكۇ، كاشگار، ئانكارا دەپ. ئۇلار ئۇ ھېلىقى خەلقئارالىق ئاشۇ مۇسابىقىمۇ ئاشۇنداق چىقىدۇ. شۇڭا ئەمدى پۇتبول كوماندىلىرى، تەنتەربىيە نەرسىلىرىنىڭ ئىچىدە داۋانى تەرەپدار ئۇ ناھايىتى ياخشى. مۇشۇ يەردە بۈگۈن ياش بالىلىرىم دېدۇق، بەدەن چېنىقتۇرۇڭلار. بوش ۋاقىتتا مۇشۇ تەنتەربىيە، بۇ نەرسە بىلەن ۋاقىتنى ياخشى ئۆتكۈزۈش كېرەك. ئۇنىڭدىن كېيىن يالغۇز پۇتبولنى ئەمەس، بىزنىڭ ھېلىقى يەرلىك ئويۇنلىرىمىزنىمۇ بالىلارغا ئۇنتۇماسلىق كېرەك. بايام دېدۇققۇ، مەسىلەن، بىزنىڭ يۇرتتا قارشى توپ دەيمىز. ئۇنىڭدىن كېيىن چىكولدەك، گاگاما. مەسىلەن، مۇشۇنداق نەرسىلەرنى، مەسىلەن، نەۋرۇز پائالىيىتىنى قىلىش كېرەك. نەۋرۇزدا مۇشۇنداق بىزنىڭ فولكلورلۇق ئويۇنلارنى مۇشۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان بالىلارغا ئاشۇنى ئويناتقۇزسا، ئاشۇندا بىر ھېلىقى تەۋەلىك تۇيغۇسى شەكىللىنىدۇ. ئارقان تارتىشتىن تارتىپ، شۇ بىزنىڭ ئويۇنلار، چېلىشلار دېگەندەك. مۇشۇلارنى قىلىش كېرەك. ئۇ چاغدا بىزنىڭ كىملىكىمىز. بۇيرۇڭ. ئالىم، سىلىنىڭكى ھازىرقى ئاساسلىق پىكىرلىرى ئۇزۇن مۇددەتلىك، شۇنداقمۇ؟ ئۇزۇن مۇددەتلىك ھېلىقى ئۆزىمىزنىڭكى ئىككى تاللاشنى ئوتتۇرىغا قويدۇلار بىرسى. بىرسى ياكى شەرقىي تۈركىستانلىق بولۇش، ياكى بولمىسا باشقا. بىز ئاللىقاچان شەرقىي تۈركىستانلىق بولۇپ تاللاپ بولدۇق ئۆزىمىزنى، شۇنىڭغا مەنسۇپ قىلىپ بولدۇق. ھازىر سىلەر دېگەندەك، مەسىلەن، توخا، چوكا، ئۇ ئاچچىق سۇ دېگەن نەرسىنى ئۇنىڭدىن ئۇ مەسىلە چىقتى. ھازىرقى بىزگە نىسبەتەن ئەمدى مۇشۇ خىل ۋەزىيەتتە، مۇشۇ بىزنىڭكى ۋەتىنىمىزدە ئېتنىك قىرغىنچىلىق بولۇۋاتقان مۇشۇ خىل ۋەزىيەتتە بىز مۇشۇ ياشلارغا ئەڭ مۇھىم بولغان، ئەڭ زۆرۈر بولغان قىلىدىغان ئىش زادى نېمە؟ مۇشۇنى سورىماقچى ئەمدى. كلاسسىك گەپچۇ، ياشلار ۋەتەننىڭ كېلەچىكى، مىللەتنىڭ ئىستىقبالى دەيدۇ. كلاسسىك گەپ، ئەمما توغرا گەپ. ئەمدى سىلەرنىڭكى ئۆزۈڭلارنى ئىككى نەرسىگە تەييارلىشىڭلار كېرەك بولىدۇ. بىرىنچىسى، قايسى دۆلەتتە ياشاۋاتقان بولساڭلار، بۇ يەردە پۇت تىرەپ تۇرالىشىڭلار كېرەك. پۇت تىرەپ تۇرۇش ئۈچۈن مۇشۇ دۆلەتتە بىر ھۈنىرىڭلار، بىلىمىڭلار بولۇشى كېرەك. ياشلار مۇشۇ دۆلەتتە تېز سۈرئەتتە مايەنىڭ تىلىنى ئۆگىنىپ، بىر ھۈنەر ئىگىسى بولۇشى كېرەك. مەسىلەن، قانداق ھۈنەر؟ ئىقتىسادىي قىممەت يارىتىپ، قىسقا ۋاقىتتا ئۆزۈڭلارنىڭ ئايىغىدا ئۆزۈڭلار تىك تۇرالايدىغان. سىلەر ئۇ چاغدا ئىقتىسادىي مۇستەقىللىقنى قولغا كەلتۈرگەن چېغىڭدا باشقا مۇستەقىللىقنى ئويلىيالايسىلەر. ئەلۋەتتە، بۇ جەرياندا مەن ئىزچىل دەۋاتقان كۈلتۈرەل مۇستەقىللىق، تىلىمىزدا، دىلىمىزدا، دىنىمىزدا، ئۆيىمىزدە بېقىندى بولماسلىقىمىز كېرەك يات مىللەتلەرنىڭ كۈلتۈرىگە ۋە تەھەككۇمىغا. ئىقتىسادىي، مەسىلەن، بايام دېگەندەك ھۈنەر ئىگىلەش جەريانى نېمە بولىدۇ دېگەن چاغدا، سىز تەۋەلىكىڭىزنى، مەنسۇبىيىتىڭىزنى بىلگەن ئەھۋال ئاستىدا، مېنىڭ ئايەردە بىر داۋام بار. بۇنىڭ ئۈچۈن مەن تىك تۇرۇشۇم كېرەك، ئۆزۈمنى كۈچلۈك قىلىشىم كېرەك. ھەتتا بۈگۈن مۇشۇ ئۆگەنگەن ھۈنىرىم ۋەتەننىڭ كەلگۈسىدە ئىنشا قىلىدىغاندا، يېڭىدىن قۇرۇپ چىقىدىغاندا لازىم بولۇشى مۇمكىن دەپ، ئۆزىڭىزنى تېزدىن تەربىيەلىشىڭىز كېرەك. بۇ، يەنى بىر، مىللىي كىملىكىڭىزنى قۇۋۋەتلەندۈرگەن شەرت ئاستىدا ياشاۋاتقان دۆلەتتىكى مەۋجۇدىيىتىڭىزنى كاپالەتكە ئالىدىغان بىر ھۈنەر ئىگىسى بولۇش. ۋە بۇ ھۈنەرنى ۋەتەنگە باغلاپ تۇرۇپ، ئايەگە تەقەززالىق بىلەن ئالاقىلاندۇرۇپ، ئېنىڭدىن كېيىن ئەتراپىڭدىكىلەر بىلەن ھېلىقى يالغۇز ھەرىكەت ئەمەس، ما غەرب دۇنياسىدىمۇ ھېلىقى تاكىم دەيدىغۇ، گۇرۇپپا. گۇرۇپپا شەكلىدە ھەرىكەت قىلىش كېرەك. مەسىلەن، بايام مەن دېگەندەك شىركەتلەر قۇرۇشۇڭلار كېرەك. بۇ ھېلىقى ئويۇننىڭ قورالىغا كۆرە ئويناش دەيدىغان گەپ. بۇ دۆلەتنىڭ قائىدىسى بار، قوراللىرى بار. سىز ئۆزگەرتەلمەيسىز. لېكىن كىملىكىڭىزنى، مەۋجۇدىيىتىڭىزنى ساقلاپ قالغان ئاساستا، ئاشۇ ئويۇننىڭ قورالىغا ئاساسەن ئويناپ، تېخىدىنمۇ كۈچلۈك بولالىشىڭىز مۇمكىن. بۇنى قىلىشنىڭ يولى نېمە دېگەن چاغدا، يەنە باشقا قايتىمىز. مەنسۇبىيىتىڭىزنى ئوبدان بىلىشىڭىز كېرەك. مەسئۇلىيىتىڭىزنى ئىدراك قىلىشىڭىز كېرەك. ئېنىڭدىن كېيىن مەجبۇرىيىتىڭىزنى مىكى-مىكىسىز، ئەمما ۋە لەكىنسىز ئىجرا قىلىسىز. بەلكىم بەدەل تۆلەيسىز. ئۇنداق بولسا بۇ ناھايىتى ئۇزۇنغا سوزۇلغان، ئۆزىنى كۈچلەندۈرۈش تۈرىگە ئاتلىنىپ قالىدىكەن. ھازىر، مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇرلارنى يوقاپ كەتمەي دېگىلى بولمايدۇ ھازىر. بۇ خىل شەكىلدە كېتىپ قالسا، بۇنى ئەمدى قۇرئان كەرىمدىمۇ ئۇيغۇرلار يوقاپ كەتمەيدۇ دېگەن ۋەدە يوقچۇ. شۇنداق بولغاندىن كېيىن، مۇشۇ خىل ئەھۋال ئاستىدا ھېلىقى جىددىي شەكىلدە، تېز سۈرئەتتە مۇنداق ھېلىقى بىر ئىشقا ئاتلىنىدىغان مۇنداق بىر پىلان، پروژىلەر دېگەندەك، تەۋسىيە بىر نەرسىلەر يوقمۇ بىزگە؟ بايام دېگەن تەۋسىيە، سىز ئاشۇنى ئۆزىڭىزنى كۈچلۈك تەييارلىسىڭىز، پىلانى ۋە پروژىسى بارلار سىزگە تەكلىپ ئەكېلىدۇ. ياخشى مالنىڭكى رېكلامىغا، ئېلانغا ئېھتىياجى يوققۇ. ئورگانىك مەھسۇلاتنى بىز ئىزدەپ بېرىپ تېپىپ ئالىمىزغۇ. سىز ئۆزىڭىزنى كۈچلۈك، ساغلام يېتىشتۈرۈپ تۇرۇڭ. پىلان پروژىسى بارلار بار. سىزنى تاپىدۇ، خاتىرجەم. مەن قوشۇمچە قىلسام، سەل بىر 50% تەرىپى نېمە بولدى يا، ھازىرقى سوئالدا. ئەمما ئۇزۇن، سىزنىڭكى لېكسىيەڭىزنى ئاڭلىساق، نېمە چىقىدۇ؟ مەۋجۇدىيىتىمىزنى ساقلاش توغرىلىق جىقراق گەپ بولدى بۈگۈن يەنە مەزمۇندا. بىز ئۆزىمىز ئويلىساقمۇ، بۇ دائىم تەكرارلىنىدىغان گەپ. ھېچكىم بۇ يەرگە بالىمىزنى تەربىيەلەپ، ۋەتەن ئۈچۈن تەربىيەلەيمىز دەپ كەلمىگەن. ئۇنداق بىر ھېلىقى نېمە يوقتى. كاللىمىزدا ئۇنداق بىر ۋەزىپىمۇ يوقتى، ئۇنداق بىر نىشانمۇ يوقتى. ھەممىمىز كېلىپ بىر ئىش بولۇپ قالسا، تولا، تولا كىشىلىرىمىز بىر ئىش بار، ئاشۇنىڭغا قاتنىشىپ ۋەتەنگە كىرىتەمىز. بۇ ۋەتەن داۋاسىنى ئازراق تارتقان، كاللىسىغا كەلگەن ئادەم بولسا ئاشتا ئويلايتتۇق. بۇرۇنقىلارمۇ شۇنداق قىپتىكەن. ئەمما ھازىر ئەمدى بۇ ئىش ئۇزىراپ كېتىدىغان ئوخشايدۇ دېدۇق. بىز، مەن 22 يېشىمدا كەلگەنتىم. ھازىر مەن 38گە كىرىۋاتىمەن. بالىلىرىم بولۇپ كەتتى. بۇلارنى تەربىيەلەيدىغان مۇشۇلار قالىدىغان ئوخشايدۇ دېگىلى تۇردۇق-دە ئەمدى. بىزنىڭ يېشىمىز مۇشۇ كاللىدىكى ئادەملەر. سىز دەۋاتىسىز، بۇ بالىلارغا ئۇيغۇرچە ئۆگىتىپ بولالمايۋاتىمىز، ئۆگىتىۋاتىمىز. ئەمدى قىلالمىساق، سىز يەنە ئۇنىڭ ئۈستىگە يەنە بىر نەرسە قاتتىڭىز ھازىر. بىز ماۋۇ ئۇيغۇرچە، شىنجاڭ ئۇيغۇرچىسى ماۋۇ. بۇنى ماندا، مانى ئۆگەتسەك ئەڭ ياخشى بولاتتى دە. ئاندىن كېيىن بۇ ئىش ئۇزارسا، بۇ ئەۋلادتىن ئەۋلادقا قالسا، بۇ ئازلاپ ماڭىدۇ. كۆرۈۋاتىمىز، چۈنكى بىزدىن قانچىلىك بالىلار قېلىۋاتىدۇ. بۇنىڭ ئەمدى مۇشۇ ئۇزۇن پىلاندا، ئەمدى بۇنىڭ مۇمكىنچىلىكى قانچىلىك ھازىر؟ بۇ مەۋجۇدىيەتچىلىكىمىزنى، شۇڭا ئاباي سورىغانتىم-دە، بۇ سىزنىڭ دەۋاتقىنىڭىز بەكرەك ۋەتەندىكى ئىچىدىكىلەرگە قارىتىلىۋاتقان تەۋسىيەمۇ؟ ئەگەر سىرتىدىكىلەرگە بولسا، مۇشۇ مۇمكىنچىلىك، سىز ئەمدى بۇ جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن ھەقىقەتەن مۇشۇ ئىسمىڭىز نېمە؟ ئابدۇسالام. ئابدۇسالام، ئەتىگەنىڭىز مەن تامغا گەپ قىلدىم. يا مەسىلەن، قانچىلىك مۇمكىنچىلىكى بار؟ ئۇ ئۆزىڭىزگە باغلاپ قاراڭ. ئۇنىڭ مۇمكىنچىلىكى ھازىر يەنە بۇ شىنجاڭچە تەپەككۇرچۇ. مەن دەرھاللا نېمە قىلاي، نەتىجىسىنى ئالاي، ھازىرلا بولسۇن، يەپ قاچاي. بۇ شىنجاڭچە تەپەككۇر. بىز دەۋاتقان نەرسە، مەن مەسىلەن ئۆزەمدىن باشلىدىمغۇ، ئىملا دېدىم. بۇ تىل ئۆزگەرتىش ئەمەس. يەنى سىز شىنجاڭچە تىل ئۇ بۇ دەۋاتىسىز. تەپەككۇر، شىنجاڭچە تەپەككۇرمۇ، تۈركىستانچە تەپەككۇرمۇ؟ ئىككىنچىسى، ئا نەرسە ئىملا مەسىلىسى، تىل مەسىلىسى ئەمەس. تىلىڭىزنى قانداق سۆزلىسىڭىز سۆزلەڭ، مەن ماندا يازىمەن، قانداق ئوقۇسىڭىز ئوقۇڭ. خىتاينىڭكى پاسكىنىنىڭ يېزىقىنى يۈز نەچچە خىل تەلەپپۇزدا ئوقۇيدىغۇ. خىتاينىڭ پۈتۈن قاناللىرىدا ئاستىدا خەت چىقىدۇ. نېمىشقا خەت چىقىدۇ؟ گوللاندىيەدە ئېكراندا خەت چىقامدا؟ ياق. دۇنيادا بىردىنبىر خىتاينىڭ چىقىدۇ. چۈنكى ھېچبىرسىنىڭ ئاغزى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ تەلەپپۇزى. خەتنى ھەر خىل ئوقۇيدۇ. مەن دەۋاتقىنىم، چۈشەندۈرۈپ بولالمىغاچقا خىتايدىن مىسال ئېلىۋاتىمەن. چۈنكى بىزنىڭكىلەر خىتايغا قاراپ ئۆزىنى تاپىدۇچۇ. ئەستەغپۇرۇللا ئەمەس، ئاشۇنداق. ئەمدى ئۇ يەردىكى ئۇ مەسىلە. ئۇزۇنغا سوزۇلۇپ كېتەمدۇ، ئەتە بولامدۇ، سىزگە باغلىق. ئانا 20 يىل بوپتىكەن، ئۇ بۇ دەپتىكەنغۇ، 20 يىل يازسىڭىز، ئۆزۈمە پىش، ئاغزىمغا چۆچ دېسە، بۇ ھېچكىم قىلىپ بەرمەيدۇ. بەزى ئىشلارنى مەن، سەن، ئۇ بىز قىلىمىز. بىرلىشىپ. ئۇنى قاچان باشلايدىغاننى بىز بۇ يەرگە كەلگەن چاغدا بېكىتىمىز. تەس ئىش ئەمەس. يېتەركى سىز نىيەت قىلىڭ. تەرىتىڭىز بولسا، ناماز قىلىشتا ھېچ تەرەددۇت بولمايدۇ دەيمەن. بايام مەن تەرەت دەپ چىققۇچىلىك ناماز دېگەپ كەتتىم ئەسلىدە. پەرزنى قاچۇردۇم. مېنىڭ قولامدىكى بۇ ئىمكانىيەت. لېكسىيەنى قىلىپ بولغاندا كىرىپ، سۇخانىغا كىرگەن چاغدا تەرىتىمنى ئېلىۋېتىپ چىققان بولسام، پەرزنى قاچۇرمايتتىم. مەن ئۇنى قىلمىغانلىقى ئۈچۈن پەرزنى قاچۇردۇم. ئىككىنچى بىر ئېھتىمالدا مەن قاچۇرامدىم، ئەمدى قاچۇرمايمەن. شۇڭا بۇ يەردىكى بەزى نەرسىلەرنى ھېلىقى ئۇزۇنغا سوزۇلۇپ كەتتى، ئۇ كەتتى، بۇ كەتتى. مۇمكىن، سوزۇلۇش مۇمكىن. سەۋەبكارى كىم؟ ئۆزىمىز. ئۇنىڭغا قاراش كېرەك. دائىما بىز ھۆكۈمەت قىلىپ بەرسە، دۆلەت قىلىپ بەرسە، ئاللا تائالا قىلىپ بەرسە دەپ ئاشۇ ساسەر بىلەن ياشاۋاتىمىز. بۇنى ئۇيغۇر تىلىدا شەرتلىك مەيىل دەيدۇ. بىز شەرتلىك مەيىلدىن بۇيرۇق مەيلىگە ئۆتۈشىمىز كېرەك. تەشەببۇسكار بولۇشىمىز كېرەك. بۇيرۇق. تەشەببۇسكار بولامسىز، بولمامسىز، مەجبۇر ماڭىسىز. تاللاش يوق. ئىختىيارلىق يوق. بۇ يەردە مىسالمۇ بارغۇ، ما مىللەت ما ئېرىپ كەتتى، مالا مەغلۇپ بولۇپ كەتتى دەيدىغان نەرسىلەر بار. بىزنىڭمۇ ئەمدى ھالىمىز ئۆزىمىزگە ئايان. بالىلىرىمىزنى قانچىلىك تەربىيەلەۋاتقانلىقى ئايان. بۇ مەۋجۇدىيەتنى ساقلايمىز، مۇھاجىرەتتە دېگەن گەپ شۇ بالىلىرىمىزنى ساقلايمىز دېگەن گەپ. ئۆزىمىزنىڭ بالىلىرىمىزنى ئۆزىمىز بىلىمىز ئەمدى. شۇنىڭغا قاراپ، ئەگەر مۇشۇ ئاساسلىق پىلان بولۇپ قالسا، بۇنىڭ مۇمكىنچىلىكى قانداق دەپ سوئال كېلىدۇ كاللىغا. ئۆزىمىزدە گەپ راست. ئەمما ھەممە ئىشنىڭ سىزدە، سىز ئەمدى نېمىغۇ؟ تەجرىبىدىن ئۆتكۈزىدىغان مەن سىزگە ئۆلچەم. مەسىلەن، نېمىسىنى دەپ بەردىمغۇ؟ سىز يالغۇز تارقىلىپ، بالامنى قۇتقۇزۇپ قالماي ھېكايە ئۇ. ئۆيىڭىز قانچىلىك ئۆگەتسىڭىز ئۆگىتىڭ. ئۇ بالا ئىشىكنىڭ سىرتىغا چىققاندىن كېيىنلا چوڭ مۇھىتتىكى تىلىغا، مەكتەپ مائارىپىدىكى بىلەن ئۇ سىزنىڭكى مەيەردىن چىقىپ ئايەردىن چىقىپتۇ. ئۇ سىز ئۆگەتكەن نەرسىدە بالا جۈملە قۇرالمايدۇ. ئىنچىكە تۇيغۇسىنى ئىپادىلىيەلمەيدۇ، خەت يازالمايدۇ، ئېيتالمايدۇ. ئۇ نەرسە سىستېمىلىق مائارىپ بىلەن بولىدىغان ئىش. ئەمدى كۆچمەنلەرنىڭكى، كۆچمەنلەرنىڭ ئىختىيارىي كۆچمەن ۋە ياكى مەجبۇرىي كۆچمەن بولسۇن، مۇتلەق كۆپ قىسمى ئاقىۋەتتە ئېرىيدۇ ئاشۇ نېمىدىكى، كەلگەن جەمئىيەتكە. ئەمدى بەزى غايىۋانە جەمئىيەتلەر بار، داۋاسى بولغان، دەردى بولغان جەمئىيەتلەر بولىدۇ. بۇلار قانداق قىلىدۇ دېگەن چاغدا، مەن بايام دېگەندەك يەتتە تولۇشىدۇ. ئارال شەكىللەندى. ئېغىر بەدەل تۆلەيدۇ، چەتكە قېقىلىدۇ. جەمئىيەتنىڭ يۇقىرى قاتلىمىغا چىقالمايدۇ. لېكىن ئا يەردە كەندى كىملىكىنى نىسپىي بىر شەكىلدە قوغداپ قالىدۇ. ھەم بۇ سىز نەپسىڭىز، ئىنسان دەيدىكى، يا مېنىڭ 30 مىڭ يورو پۇلۇم بولدى، ماشىنا ئالسام بولمامدۇ، بۇ گۈلنىڭ ئالسا تاغۇشتەك، ئى يەرگە بارسام، بۇ يەرگە بارسام، شەيتان ھەرىكەتلەندى. ئەمدى ئۇ يەردە شەيتىنىڭىزنى بېسىپ، ئا يەردە بەدەل تۆلەپ تۇرالامسىز، تۇرالمامسىز، بۇ سىزنىڭكى دەردىڭىز بىلەن مۇناسىۋەتلىك. مەسىلەن، نۇرغۇن ئىختىيارىي كۆچمەنلەر كۆچۈشتىن بۇرۇن ئېرىيدىغانلىقىنى بىلىدۇ ئۇلار. ئىختىيارىي كۆچمەنلەر. مەجبۇرىي كۆچمەنلەر مەجبۇرىي بولغانلىقى ئۈچۈن تىركىشىدۇ ئۇلار. مەسىلەن، ئىختىيارىي كۆچمەنلەر كۆچۈشتىن بۇرۇن ئىنگلىزچىدە مۇئەييەن سەۋىيەگە كەپ بولغان. ئۇ دۆلەتكە بېرىشنى ئاللىبۇرۇن كاللىسىدا شەكىللەندۈرۈپ، ئالدىن ھۆكۈم بىلەن ئۇ دۆلەتنىڭ ئۈستۈنلۈكىنى قوبۇل قىلىپ، كېلىشتىن بۇرۇن ھامبۇرگەردىن، كوكا كولادىن ھەممىنى يېيەلەيدىغان ھېلىقى ئۇلنى ھازىرلاپ بولاپ كەلگەنلەر غۇرتتىن كىرىپ كېتىدۇ. سىز تېخى كوكا كولا يەھۇدىينىڭمىتىكى، ئۇمىتىكى، بۇمىتىكى دەپ ئۆزىڭىزنى تارتىپ تۇرۇۋاتقان، چۈنكى سىز خالاپ كەلمىدىڭىز. ئېنىڭدىن كېيىن بىر دەردىڭىز بار، ئۇ دەرد سىزنى بىئارام قىلىدۇ. شۇڭا ئۇ يەردە سىز بەدەل تۆلەشكە ھازىرمۇ، رازىمۇ، ئۇ مەسىلە. ئېنىڭدىن كېيىن ھەقىقەتەن شەرقىي تۈركىستان دەيدىغان بىر داۋايىڭىز بولسا، ئۇ داۋادا سەمىمىيمۇ سىز؟ مەسىلە بۇ. ئېنىڭدىن كېيىن قارارىڭىزنى گاچچىدە بەرگەندىن كېيىن ئۇ قەدەر مىكى-مىكى قىلىشنىڭ ھاجىتى يوق. بەدەلنى تۆلەپ ماڭىسىز. ئەمما لېكىن ئاتتى-ماتتى، چېچىم يۆلتى، ئۆتتى، قولام خېمىدى دېسىڭىز، ئاستىدىن چىقىپ بولالماي، ئۆزىڭىز ئاشۇ بۇرۇقتىن بولاپ، يا ئانىڭدىن مېھرىنى ئۈزەلمەي، يا بۇنىڭدىن ئىككى ئوتتۇرىدا سوزۇلاپ كېتىسىز. باشقا سوئال سورايدىغانلار بولمىسا. ھە. مېنىڭ بىر سوئالىم بار. ھازىر ما يىراقراق كېتىمىز، ما ئىككىيلەن ئائىلە يالغۇز قالغان. باشقا يوق دەپ. بىر سوئالنى سورىتىپ كېتەي. ئاباي سورىماقچى ئىدىم، ما بۈگۈنكى لېكسىيەدىن مەن بىر نەرسە، يۇمىلاق ھالەتتە بىر نەرسىنى ئالدىم. ئىسىم قويۇشقا تىرىشتىم، ئەمما سىلەر يەنە ئىسىم قويۇپ بەرمىدىلەر، تامام دېدىم. بۇ سىز چىمدىپ، چىمدىپ ئالغانمۇ؟ لوققا دېگەن. بىر يېرىم سائەتلىك لېكسىيەدىن ھېسابتا. چىمدىپ ئالمىدىم. ھەممىنى يۇغۇرۇپ ئالدىم. چىمدىپ ئېلىش بىراز تەس، مانا ئادەم تولۇقىنى ئۇنتۇپ قالدىم. يا، ياش ئۆزى ياخشى. ئارىمىزدىكى ئەڭ ياش دوست. بۇ ئۇيغۇرلۇق ئىدېئولوگىيەسى دەيلى. ئىسىم قويالمىغانلىقىم ئۈچۈن ئۇيغۇرلۇق دەپ تۇراي. ياكى شەرقىي تۈركىستان دېسەم بولىدۇ. ۋە ئۇيغۇرلۇق چاپىنى، ئۇيغۇر تامىقى، ئۇيغۇر چۈشەنچىسى، ئۇيغۇر يېزىقى بىلەن ھازىر ناھايىتى مۇكەممەل بىر چۈشەنچىگە ئىگە بولدۇم دېسەممۇ بولىدۇ مەن. چۈنكى بىر ئۇيغۇرنى تونۇدۇم مەن ئاباي. ئاباي ئۇيغۇرنى تونۇدۇم. بۇلار مەسىلەن ئاچچىق سۇ ئىچمەسلىك دېگەندىن تارتىپ، بۇ ئەسلى ناھايىتى ئىنچىكە نەرسىلەركەن-دە، بىزنىڭ ھەتتا تامىقىمىزمۇ ئۇيغۇرچە بولۇشىمىز كېرەككەن. ئەمما ھېچ دىققەت قىلماپتىكەنمەن شەخسەن مەن. ئۇيغۇرنىڭ، ھە؟ تۈركچە دېسىڭىز توغرا بولىدۇ. تامام. بۇنى خەلققە سىڭدۈرۈشتە ياكى مۇشۇنداق قېرىنداشلارغا ئاڭلىتىشتا پەقەت تېئورىيە، ئاشۇ نەزەرىيە جەھەتتىنلا ئاڭلىتىلىپ ئۆتەمدۇ ياكى مەسىلەن تۈركىيەدىكى بەزەن جامائەتلەرگە ئوخشاش ماڭا مەھمۇدچىلار ياردەمگە كەلدى. ئانى ئاڭلىغاندىن كېيىن ھېلىقى كىيىمى بىر خىل، ئاياللىرى بىر خىل كىيىنىدۇ. پۈتۈن مەھمۇدچى ئاساسەن ئوخشاش كىيىنىدىكەن. ئوخشاش چۈشەنچىدە ئىكەن. ئوخشاش بىر كوچىدا ماڭىدىكەن. مەسىلەن، ئۇيغۇرلارمۇ چەت ئەلدىكى بۇ چېچىلاڭغۇ ياكى ھەر خىل چۈشەنچىلەردىكى ئۇيغۇرلارمۇ ئاشۇنداق بىر فىزىك، ئەمەلىي ھەرىكەتكە ئۆتەش نېمىسى بارمۇ ياكى شۇ نەزەرىيەسىنى ئاڭلاپ ئۆتەپ كەتسەك بۇ بىزگە كۇپايە قىلامدۇ؟ يەنى بۇنىڭ بىر باشلانغۇچىنى ئويلاپ باققىلىمۇ سىلەر؟ مەيلى جامائەت شەكلىدە بولسۇن، بىر تەرەققىيات قۇرامدۇ ياكى بۇنىڭ بىر كىچىكلىتىلگەن شەكلىنى ئۇيغۇرلۇقنىڭ چەت ئەلدە فىزىك ئەمەلگە ئاشۇرغىلى بولامدۇ دېمەكچى. مەن، قاراڭ، بىر يىلدىن ئېشىپ كەتتى. 2 يىل بولدى. پىكرىي شەكىلدە ئون نەچچە يىلدىن بېرى دەۋاتقان گەپ بۇ. مۇھاجىرەتتىكىلەر مىللىي كىملىكىنى ساقلايمەن دېسە، سەمىمىي بىر شەكىلدە بۇنى دېسە، ئارال شەكىللەندۈرۈش كېرەك، بەدەل تۆلەش كېرەك. مەسىلەن، تۈركىيەدىكىلەر ئىستانبۇلدىن چىقىش كېرەك دېدى. ئەمدى مەن بۇنى كېيىنكى ۋاقىتتا بۇ ئىستىقلالدا، ئۇنىڭدىن كېيىن ما ئەخمەتجان پىدائىينىڭ ئېكرانىدا، ئۇنىڭدىن كېيىن ئىستانبۇلدا بىز ھەر خىل سورۇندا بېرىۋاتقان لېكسىيەلەر بار. ئوقۇغۇچىلارغا، خەلق ئاممىسىغا ۋە ھاكازا. ھەممىسىگە ئوخشاش بىر نەرسىنى دەيمەن. بىز نەزەرىيەسىنى، فورمۇلاسىنى ئوتتۇرىغا قويدۇق. بۇنى قويغاندىن كېيىن بىزمۇ بەزى ھېلىقى تەكلىپلەرنى بېرىلدۇق. مەسىلەن، ئىستانبۇلدىن چىقىش كېرەك. بايام دېگەندەك، مەسىلەن، ئىستانبۇلدا بىزنىڭ ئادەملەر غىپپىدە، غىپپىدە يوقاپ كېتىۋاتقان ئەھۋالىدىن تارتىپ، فىزىكىي يوقاپ كېتىش بىلەن بىرگە كۈلتۈرەل يوقاپ كېتىش بار. ئەمدى بىزنىڭ ئۆزىمىزنىڭكى مۇشۇ كىملىكنىڭ ۋە ياكى بىزنىڭ جەمئىيەتنىڭ كىچىكلىتىلگەن بىر مىنىيە قۇرۇلمىسىنى، مەسىلەن، مەن تۈركىيەدە دېدىم، ئېچىۋېتىش كېرەك. ئانادولۇدا بىر بوشالغان يېزىلار بار. يېزىلارنى ھۆكۈمەت بىزگە ھازىر توپلۇ بىر شەكىلدە ئىسكانلىق گۆچمەن ستاتۇسى بەرمەيدۇ. ھازىر بىز سېتىۋالدى. مەن، مەسىلەن، تۈركىيە پۇقراسى. مېنىڭ سېتىۋېلىش نېمەم بار. بەزى يېزىلارنى 100 مىڭمۇ، 200 مىڭمۇ يەنە سېتىۋېلىپ، مەن دېھقانچىلىق مەيدانى قۇرىمەن. يەنە ئاندىن كېيىن دېھقانچىلىق مەيدانىدا مەن كىمنى ئىشلىتىش مېنىڭ ئىلكىمدىكى ئىش. ئاشۇ شەكىلدە يەرلەشتۈرگىلى بولىدۇ. ھازىر بىز بۇنى سۆزلىگەندىن كېيىن بىر تاقىم ھېلىقى قوڭالتاق يېرىم دىپلوملۇقلار غىڭشىغىنى بىلەن ھازىر ئىستانبۇلدا خەق ھەرىكەتلىنىپ قالدى. ھازىر تۈركىستان مەھەللىسى قۇرىمىز دەپ ئۆزلىرى يىغىلىپ، مەلۇم يەرگە بېرىپ، ھەتتا بەزى يەردە يەرلەشكىلى تۇردى، 20-30 ئائىلە. تۇپراققا. بىز دەۋاتقان گەپ، سەن تىلەمچىلىك بىلەن، ئۇ يەر بۇ يەرنىڭ ياردىمى بىلەن ئەمەس، سەن ئېسىل بىر مىللەتنىڭ ئەۋلادى، ئېسىل بىر خەلقنىڭ ئەۋلادى، تۇپراققا چىق، تۇپراقتىن نېنىڭنى تاپ، تىلەمچى بولما، مۇستەقىل ياشا. شۇنىڭ بىلەن ھازىر بەزى ناھىيەنىڭ يېزىلىرىغا بېرىپ، يەتتە ئائىلە، سەككىز ئائىلە، 10 ئائىلىدىن باشلىدى. ھە، بىز بۇنى تۈركىيەدە، مەسىلەن، تۈركىيە مىسالىدا دەۋاتىمەن. دەرنەكلەر، تەشكىلاتلار بىرلىشىپ، بۇنىڭدا ئايرىم بىر دەرنەك قۇرۇپ، ۋەخپە قۇرۇپ، ئايرىم بىر دەرنەك. مەخسۇس مۇشۇ بىزنىڭكىلەرنىڭ مىللىي كىملىكىنى قوغداپ قالىدىغان تۈركىستان مەھەللىسى ۋە يا ناھىيەسى تەشكىل قىلىش ئۈچۈن بىر پروژىگە ئايلاندۇرۇشىمىز كېرەك. بىز پىكرىنى ئىشلەپ چىقاردۇق. بۇنىڭ ئاكسىيونىنى قىلىدىغانلار باشقا ئادەملەر. ئەمەلىي ھەرىكەتكە ئۆتىدىغان. بۇنىڭ فىنانسۆرى بولىدۇ، مۇھەندىسى بولىدۇ، باشقا ئادەملەر بولىدۇ. ئۇ چاغدا بىز بايام دەۋاتقان، بىز گەۋدىگە ئايلانغان چېغىمىزدا بىز قىلالمايدىغان ئىش يوق. ئىستانبۇلدا سېلىم پاشادا سېلىنغان مەكتەپنى بىلىسىز بەلكىم. نەچچە يۈز مىليون پۇلنى مەبلەغ سالالىدى. مەسىلەن، ئاشۇ يەردىكى بىر بىنانىڭ پۇلىغا بەلكىم بىر يېزىنى سېتىۋالالايسىز بىز. بىر يېزىدا، تۈركىيە دېگەندە، 20 ئائىلە بىلەن بىر يېزا بار بۇ يەردە. 150 نوپۇسنى بىر يەرگە ئەكېلەلىسىڭىز، بۇ دۆلەت سىزگە يېزا قۇرۇپ بېرىدۇ. 150 نوپۇس، 150 نوپۇس نېمە دېگەن گەپ؟ 15 ئائىلە، 20 ئائىلە 30 ئائىلە دەڭ، 50 ئائىلە دەڭ. 150 نوپۇسلۇق يەرگە يېزىنى قۇرۇپ، تۈركىيە مەكتەپ سېلىپ بېرىدۇ. ساغلىق ئوچاقى دەيدۇ، داۋالىنىدىغان پونكىتنى قۇرۇپ بېرىدۇ. ئېنىڭدىن كېيىن مەسچىت قۇرۇپ بېرىدۇ، ناماز قىلىدىغان يولنى ياساپ بېرىدۇ. ئېنىڭدىن كېيىن ئۇ يەرگە بىر مۇختارلىق دەيدىغان بىر ھېلىقى يېزا باشلىق نېمىسى بولىدۇ. شۇ مۇختار سىزدىن بولىدۇ. ھازىر تۈركىيەدە ئۇيغۇرنىڭكى بىر يېزا باشلىقى ئەمەس، مۇئاۋىنىمۇ يوق. ئۇ يوغان گەپ قىلىمىز بىز مەسىلەن. بىز قازاقلارنى ياراتمايدۇ بىزنىڭكىلەر ئۆزىچە. قازاقلارنىڭ دېگەن تۈركىيەدە ئىككى يەردە يېزىسى بار. نىدىدا ئالتايكۆي، مانىسا سالىھلىدە ئالتايكۆي. ئىككىلىسىنىڭ ئىسمى ئالتايكۆي. سالىھلىدىكى ئالتايكۆيدە تۈركىيەنىڭ قىمىزىنى ئىشلەپ چىقىرىدۇ بۇ. ئاجايىپ ئىقتىسادىي كىرىم توپلىدى. ئاتقا مىنىش ئۈچۈن خەق ئاشۇ ئالتايكۆيگە بارىدۇ. ئىزمىر، مانىسا ئەتراپىدا توي قىلىدىغانلار ئاشۇ ئالتايكۆيگە بېرىپ توي قىلىدۇ. ئاجايىپ پۇل تېپىغۇلۇق ئىقتىسادىي قىممەت يارىتىدۇ. ھەم قازاقنىڭ كۈلتۈرىنى تونۇتۇغۇلۇق تۈركىيەدە، ھەم تۈركىيەدىكى قازاقلارنىڭ بىر ۋەتىنى بار ئۇ يەردە، نەچچە يۈز مىڭ بولىدۇ. بىزنىڭ ئۇيغۇرنىڭ نېمىسى بار؟ كېتەك. ئۆزىنى ئۆزى ئالداپ يۈرىدىغان سەپاكۆيدىكى ھېلىقى مەينەت، قىستاڭ يەردە. بۇنىڭ سىرتىغا چىقىش كېرەك. ئانادولۇدا ئۇ قەدەر كەڭرى تۇپراقلار باركى، بىزنىڭكى قەشقەرنىڭ، خوتەننىڭ، ئاقسۇنىڭ زېمىنىغا ئوخشايدىغان، غۇلجىنىڭ زېمىنىغا ئوخشايدىغان يەرلەر بار. ئۇ يەرلەر توپلىشىپ 100 ئائىلە، 500 ئائىلە، ھەتتا 1000 ئائىلە ئاشۇ يەرگە كەلسەك، 1000 ئائىلە بىلەن بىر ناھىيە قۇرۇلىدۇ. بۇ چاغدا سىزنىڭكى مۇختارلىقلار سىزنىڭ بولىدۇ. ناھىيەنىڭكى بەلەدىيە باشلىقى سىزدىن بولىدۇ. ئۇ چاغدا سىياسەتتە سىز پارتىيەلەر بىلەن ئولتۇرۇپ ماسىدا دېيىشەلەيسىز. مېنىڭ مانچىلىك ئاۋازىم بار، بۇنىڭ قارشىلىقىدا نېمە بېرىسەن؟ ئۇ چاغدا سىزنىڭكى لوببىچىلىق ھەممە نەرسىڭىز بولىدۇ. بۇ سىياسىي پائالىيەتلەرنىڭ سۇسلاپ كېتىش ئېھتىماللىقى بولمامدۇ؟ مەسىلەن، نامايىش قىلىدىغان ئادەم بولمامدۇ؟ نامايىش دېگەنگە ھەر كۈن نامايىش قىلىۋاتامدۇ ئىستانبۇلدا؟ نامايىش قىلسا ئۇيغۇرنى چىقالمايدۇ، ئەمدى تۈركىيەلىكلەر باشقا نېمە قىلىدۇ؟ سىياسىي پائالىيەتنى زەيتىنبۇرنۇدا ھەممە ئۇيغۇرلار قىلامدۇ ياكى دەرنەكچىلەر قىلامدۇ؟ دەرنەكچىلەر. بۇ دەرنەكلەر ئىستانبۇلدا تۇرۇۋەرسە بولاۋېرىدۇ، ئىشلەيدىغانلار. لېكىن ئا يەردە ھازىر قاتناش ئۇ قەدەر قولايلىقكى، سىز نامايىشچىنى خالىغان كۈنى 4 سائەت بۇرۇن يولغا چىقسىڭىز، ئەنقەرە ئىستانبۇلغا توشتۇرۇۋېتەلەيسىز. ئۇ قەدەر تەس ئىش ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە ئۇيغۇرلار دېگەن سىياسەت دېسە قاچىدۇ ھەممە يەردە. تېخىچە. ئەمدى بۇ يەردىكى بۇ باھانىلەردىن نېمە قىلىش كېرەك؟ چىقىپ، ھەم ئۆزىنىڭ ئەڭ مۇھىمى مىللەتنىڭكى غۇرۇرى. دەپسەندە بولۇپ كەتتى شۇ، تىلەمچى بولۇپ كەتتى بىزنىڭ خەق. بىزنىڭ خەق بۇ قەدەر تىلەمچى بولماسلىقى كېرەك. بىزنىڭكىلەر تۇپراقتىن، تاشتىن نان چىقىرالايدىغان خەق بىزنىڭكى. ئاشۇ بىزنىڭ يۇرتىدا سۇ تالىشىپ بىر-بىرسىنى ئۆلتۈرىدىغۇ، كىچىككىنە ئېتىزلىقنى بۇ. بۇ ئانادولۇ دېگەندە ئاللا تائالانىڭ بەرگەن يامغۇرى بىلەن دېھقانچىلىق قىلدى ياكى قۇدۇقتىن چىقارغان. تەشكىلاتلارنىڭ نېمىسى قانداق بۇ ئىپادىسى؟ مىسالەن، ئۆزىنىڭ ئەتراپلىرىدىكى قوللىغۇچىلىرىدىن ئايرىلىپ قېلىش خەۋپىنى ھېس قىلغاندەك بىر تۇيغۇ كېلەمدۇ ياكى ئۇلار بىر ئىجابىي قاراپ باقتىمۇ؟ ئۇنى مەن ئۇقمايمەن. مىسالەن، سىز پىكىرلىشىپ باقمىدىڭىزمۇ؟ مەن پىكىرلەشكەندە ئۇنداق قايغۇ يوق. مەن تەخمىنەن 5-6 يىل ئىلگىرى مۇشۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ تۈركىيەدىكى ئۇيغۇر ناھىيەسى دېگەن خەۋەرنى ئاڭلاپ قالدىم. شۇ خەۋەر قىلغان مۇخبىرلار كۆرۈشكەنتىمدە، ئاشۇ ئۇيغۇر ئەگەر ناھىيەسى بولسا، مەن گوللاندىيەدە ياشىساممۇ شۇ يەردىن بىر ئۆي ئېلىپ قوياي. بۇنىڭغا بىر قانداق ھازىرلىقلار بولۇندى دېسەم، شۇ تاغدىن باغدىن گەپ قىلىپ يوقىتىۋەتتى ئۇ نەرسىنى. شۇنداق ئۈمىد قىلغان مەن. شۇ يېزىلىۋالسا كەلسەك بولىدىكەن، شۇنداق قىلغان. چۈنكى ياۋروپادىكى ھەر بىر ئۇيغۇر، مەسىلەن، بىر 20-30 ئۇيغۇر دەيلى، مەسىلەن، ئەمدى. ئادەم مەبلەغ سالسا، ھازىر مەسىلەن، 15-20 دۆلەتتە ئۇيغۇر بار. مەبلەغ سالمايلا كۆچۈرۈپ كەلسەك. كەلسەك بولىدۇ، ھەممىمىز شۇ خىزمەت قىلىمىز، چاتاق يوق. تۇرۇش قىلىمىز بۇ يەردە، ياۋروپادا، بۇ گوللاندىيەدە. يەنى بىزلىمۇ دېدۇق، ئەنقەرەدە خىزمەت قىلىمىز مەسىلەن. بىز زۆرۈر تېپىلسا ئۆيىمىزنى ساتىمىز، ئاشۇ يەردىن يەر زېمىن ئېلىپ ئۆينى سالىمىز، كىرادا ئولتۇرىمىز، پېنسىيەگە چىققاندىن كېيىن ئۇدۇل ئاشۇ يەرگە كېتىمىز. ئىشچى خىزمەتچىلەر بىزنىڭ يۇرتتىمۇ ئاشۇنداققۇ. ئىشچى خىزمەتچى يۇرتىدىن چىقىدۇ. پېنسىيەگە چىققاندا يېنىپ كېلىدۇ. لېكىن دېھقانچىلىق بىلەن باشقا ئىشنى قىلىدىغان ئاشۇ يەردە تۇرىدۇ. بۇنى نېمە ئىش قىلالمايمىز؟ بۇنى قىلىشنى توساۋاتقان بىر زېھنىيەت، پىكىرلەر بولسا، يەنىلا ئاشۇ تاسمىلىق پىكىرلەر ئىگىلىرى ئاشۇ. بۇنىڭغا ياكى ئىش باشلايدىغان ئادەم يوق يەنى ھازىر. باشلامچى. يەنى باشلامچى، قانداق باشلامچى، مەن ئۇنى ئۇقمىدىم. بىرلىرى باشلاپ بولدى. يەنى ئىللا سەھنىدىكى داڭلىق سىياسىيچىنىڭ بىرسى باشلاپ مېڭىشى زۆرۈر ئەمەس. سىز باشلىسىڭىز بولىدۇ، سىز باشلىسىڭىز بولىدۇ، مەن باشلىسام بولىدۇ. ھېچقانداق نېمىسى يوق. بىز بەزى يەرلەردىكى بەلەدىيە باشلىقلىرى بىلەن كۆرۈشتۇق، مەسىلەن. بۇ بۇنداق يەردە دەيدىغان گەپ ئەمەس. ھەممىدىن قولدىن كېلىدىغاننى قىلغىلى. سوئال بولمىسا مەندە. بۇرۇن مۇشۇ يەردە ماۋۇ ماجارىستانغا ئاشۇنداق يەر بېرىدىغان گەپلەرنى قىلىپ، ئاڭلىغانمەن. قىلىپ باققان. بۇداپېستنىڭ. مەسىلەن، ئاشۇنداق بىر شارائىت بولدى دېگەن تەقدىردە، ياۋروپادىكىلەرنى بۇنىڭغا ئوخشاش بىر يەر بولغان ياخشىمۇ، يەنە تۈركىيەدىن باشلىغان ياخشىمۇ ئىشنى؟ يوق، ياۋروپادىكىنىڭ ھەممىسىنى ئەكېتىمەن دەپ ئەكېتەلمەيسىز. ياۋروپادىمۇ ئاشۇنداق ئاراللار شەكىللىنىشى كېرەك. ئامېرىكىدا شەكىللىنىشى كېرەك. مەسىلەن، ئاۋسترالىيەدە ئادېلېيدتا بار. مېلبورندا بىراز تارقاق بولسىمۇ بار. بۇنى ئەمدى ھەممىسىنى بىر يەرگە يىغالمايمىز. ياشاۋاتقان دۆلەتلەردە ئارال شەكىللەندۈرۈش كېرەك دېمەكچى. بۇ يەردىكى ھەرىكەتلەرنى كىم قىلىدۇ ئۇنداق بولغان چاغدا؟ مانا ئىپتاغا كىم كېلىدۇ؟ شۇنىڭدىن ئەنسىرەپ، جەمئىيەتنىڭ شۇنىڭ بىلەن سەلبىي قاراۋاتقان بولۇشى مۇمكىن. بەتىڭ سوئالنىڭ. مېنىڭ سوئالىم. سىزنىڭ نېمىدە، تۈنۈگۈن ئەيەردە بولۇنغان گەپتىمۇ، ئاندىن كېيىن بىرىنچى، ئىككىنچى نېمىلىرىڭىزنى ھەممىنى مەنمۇ ئاڭلاپ تۇرۇۋاتىمەن، چىققان. تۈركلۈكنى ئويغىتىش بار ئەمدى. تۈركىيەدە تۈنۈگۈنكى نېمىدىمۇ ئاشۇنداق، پۈتۈن تۈركتى چۈنكى كەلگەن تاماشىبىنمۇ. شۇڭا تاماشىبىنمۇ؟ مېھمانلار. مېھمان. مېھمانلار. مېھمانلار. كىنو كۆرۈپتۇ-دە، شۇنداق قالغان. شىنجاڭ تەپەككۇرىنىڭ تەرجىمىسى ئىكەن-دە. ھەممىمىز ئۆسە چوڭ بولغاندىكىن. نېمە؟ ھە، ئەسلى گەپ كەلدى. ئەسلى گەپ كەلسەم. ئازدۇرۇۋەتتىڭ. شۇ، ئازدۇرۇۋەتتىم. ياق، تۈركلۈكمۇ ئەمدى بىر مەغلۇپ بولغان نېمىدىن كېچىپ ئۆتۈۋاتىدۇ. سىز پانتۈركىزمنىڭ گېپىنى قىلىۋاتىسىز. ياقەي. ئاكىمىزنىڭ قىلىۋاتقىنىمۇ تا تۈركنىڭ چىققان يېرىدىن تارتىپ كەلگەن يېرىگىچە ھەممىنى سۆزلەپ بېرىۋاتىدۇ ئەمدى. خىتاي بىلەن چېتىلىدۇ ئاخىرىدا بۇ تۈركنىڭ تارىخى. شۇڭا بۇنداق ئادەملەر تۈركلەر ئۈچۈنمۇ بىر بايلىق. يا پۈتۈن تۈركلەرنى دەۋاتىمەن. يەنە بىرسىگە بۇ تۈركچىلىك، ئۆلكىچىلىك بولسۇن، بۇلار ئۈچۈنمۇ بىر بايلىق. بىزدىن كۆرە ئا گەپلەر بۇ تۈركلەرگە مۇھىمكەن دەپ قالدىم-دە. مەن ئاڭلاپ گەپنى، بۇ تۈركچىلىكنىڭ ئويغىنىشى، كۈچلىنىشى ئۈچۈنمۇ بۇ مۇھىمكەن دېدىم. ئەمما ئەمدى بىر ئەندىشە بار. غەربتە، بولۇپمۇ غەرب ياۋروپادا تۈركلۈكنى ياخشى كۆرمەي، يەنە بىرسىگە تۈرك مىللىتىنى بەك نېمە قىلىپ كەتمەيدۇ، قىزغىن كۆرمەيدۇ. ئۇنداق بىر شارائىتتا بىز يېقىنلىقىمىز بار. بۇلاردىن ئالىدىغان، ئۆگىنىدىغان ياكى نۇرغۇن مۇناسىۋەت ۋە ياردەملىرىمىز بار. مۇشۇنى قانداق تەڭشەيمىز؟ نېمە بولدى؟ تەڭشەيدىغان نېمە چىقتى؟ ياق، مەن دېمەكچى، بەك تۈرك بولۇپ كەتسەك، مانا ئايرىلىپ قالىمىز. يەرلىكلىرىدىن. ياۋروپا. يا بەك تۈركچىلىك قىلىپ كەتسەكچۇ؟ مالا بىر خىل سەت كۆرۈنۈپ قالىدىغاندەك بولىمىز-دە. ئاباي دېگەندەك قۇربان بېرىش كېرەكمۇ يوقمۇ؟ مەن بىر نەرسىنى سوراي. قۇربان بېرىش. تۈركچىلىك دېگەن نېمە ئۇ؟ ئوتان ئېلىپ ساتىدىغان ئىش. سۇچى، ئوتانچى، سامانچى. تۈركچە. يا، ئەسلى سوئال مۇنداق بولۇشى مۇمكىن. بىز ئۆزىمىز تۈرك دېگەن ئاتالغۇ ياكى قەۋم ياكى پىكىرگە غەرب دۇنياسى سەلبىي قاراۋاتقان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئۇنىڭغا باغلانساق، ئۇنىڭ زىيىنىنى تۆلەمدۇق يەنە؟ يا ئاشۇ بەدەل دەپ قارامدۇق؟ يا، دېمەكچى. يوق. تەرجىماننىڭكى ئەندىشىسى ئۇ ھازىر خېلى جىق يەردە دېيىلىۋاتقان گەپچۇ. خوش. بىز شەرقىي تۈركىستان دەپ تۈرك دېسەك، تۈركىيەلىكلەر ياخشى نېمە قىلىنمىغاندىن كېيىن، ھېلىقى بىز ئاشۇنىڭ نېمىسىگە كېتىمىز. مۇسۇلمان دېسەك، دائىشقا باغلىنىپ قالىدۇ، ئۇ بۇ دەيدىغان. بۇ ئىنتايىن ھاماقەت، پىشمىغان، چەلدە پەتۈش بىر پەلسەپىچۇ. سەن ئۇيغۇر دېسەڭ، تۈركىستانلىق ئاشۇ رايوننىڭ ئادىمى دېسەڭ، ئۇ سېنىڭ مۇخاتەپىڭ، ئەتراپىڭدا سەن خۇدۈك سۈرگەن ئادەم، سېنىڭ تۈركلۈكۈڭنى سەندىن ئوبدان بىلىدۇ. سېنىڭ مۇسۇلمانلىقىڭنى سەندىن ئوبدان بىلىدۇ. سېنىڭ تارىخىڭنى سەندىن ئوبدان بىلىدۇ. بۇ ئارتۇقچە بىر خۇدۈكتىن ئىبارەت. ئەمدى سىزنىڭ گەپكە قايتىپ كەلسەك، تۈركچىلىك دېگەن نەرسىنى سىز ھېلىقى شوۋېن مىللەتچىلىك شەكلىدە كۆرسىڭىز خاتا. تۈركچىلىك دېگەن نەرسە تۈرك مىللىتىنى مىللىي كۈلتۈرى بىلەن، قىممەتلىرى بىلەن، ھەممە نەرسە بىلەن ئويغىتىش، كۈچلەندۈرۈش دېگەن گەپ. ھېچبىر يەردە ھېچبىر مىللەت ئۆزىنى كۈچلەندۈرگەننى دۈشمەن دەپ كۆرمەيدۇ. بەلكىم رەقىب دەپ كۆرۈشى مۇمكىن. ھېچكىم ھېچكىمنىڭ كۈچلۈك بولۇپ قېلىشىنى خالىمايدىغۇ. ئابدۇرېھىمجان مېنىڭ ئابدۇرېھىمجاندىن جىقراق بولۇپ كېتىشىمنى ئابدۇرېھىمجاننىڭ تەبىئىتىمۇ قوبۇل قىلمايدۇ. ئىنساننىڭ تەبىئىتىدە بار ئۇ نەرسە. ھېچكىم مەندىن ئېشىپ كەتمىسىكەن دەيدىغان نەرسە بار تەبىئىتىدە، فىترىتىدا. لېكىن مانداق بىر رېئاللىق بارچۇ. سىز، مەسىلەن، تۈركىيەدە تۈرك مىللىيەتچىلىكىنى نېمىگە قىلىدۇ دەيسىز؟ مەسىلەن، كۈردچىلىك دېگەن ھەرىكەت تۈركچىلىك ئەمەس. بىزنىڭكى مىللەتچىلىكىمىز، شەرقىي تۈركىستانچىلىقىمىز، گوللاندىيىلىك ھېچقانداق ھېلىقى زىتلىشىدىغان يېرىمىز يوق ئىكەن. بىزنىڭ دەردىمىز خىتاي. ئۇنداق بولغاندىكىن خۇدۈك سۈرەشنىڭ ھېچقانداق زۆرۈرىيىتى يوق. بۈگۈن دۇنيادا 22 دانە ئەرەب دۆلىتى بار. يەمەنلىك ئەرەب بىلەن مىسىرلىق ئەرەب ئوخشامدا؟ ھېچ ئۇنىڭغا ھېچكىم خاپا بولمايدۇ، بۇ 22 ئەرەب دۆلىتى بولۇپ كەتتى دەپ. شەرقىي تۈركىستان تۈرك دېسىلا، ئاشۇ خىتايدىن بەكرەك ۋاكالىتەن ئاچچىقلاپ تۇرىدۇ. بۈگۈن ئىنگلىز تىللىق يەتتە، سەككىز، 10 نەچچە دۆلەت بار، ھەتتا كوممونۋېلسنىڭ ئىچىگە كىرىدىغان بولسا، ھېچكىم بىر شەي دېمەيدۇ. خىتاي سۆزلەيدىغان جۇڭگولۇقلار، تەيۋەنلىكلەر، سىنگاپورلۇقلار ئۈچ ئايرىم دۆلەتقۇ. ھېچكىم ئۇنىڭغا نېمە قىلمايدۇ. بىز شەرقىي تۈركىستان تۈركلىرى دېگەن چېغىمىزدا ئەڭ ھېلىقى تىتاڭ تومۇرىغا تېگىدىغان خىتاي. بۈگۈن بىرلىرى بىزنىڭ ئۇيغۇرچە سۆزلەيدىغان بۇلبۇل گويالارنىڭ بىرلىرىگە تېگىپ كەتكەن بولسا، ئۇكام، تاسماڭ كىم دېدى دەپ بېقىش كېرەك. بۇ يەردە بىز بۇنى دېگەن چېغىمىزدا ھېچبىر زامان ئۇيغۇرلۇقنى ئىنكار قىلمايمىز بىز. ئەگەر ئۇيغۇرلۇق نۇقتىسىدىن كېلىدىغان بولسا، بۈگۈن ئۇيغۇرچىلىق قىلىۋاتقانلار بىزنىڭ ئالدىمىزغا كېلىپ يىپ يېيىشەلمەيدۇ. بىز يەتتە نەسلىمىزدىن 15 نەسلىمىزگىچىلىك ئوبدان بىلىمىز بىز. بىز ئابدۇرېشىت جېلىل قارلۇق دەپ قارلۇقنى بىر يېرىمىز غىدىقلاپ كېتىپ قويغان ھېلىقى فامىلە ئەمەس، ئۇ سوياد ئەمەس. بۇ گېپىم ما سوتسىيال مېدىيادا ھاۋىلداۋاتقان بىر قىسىم غەيرىي جىنسلىقلارغا قارىتىلغان. بۇنى مەن دېمەسلىكىم كېرەكتى، رامىزان ئىپتارنى ئېچىپ بولدۇق دېيىش كېرەك ئەمدى. شۇڭا ئەمدى بۇ يەردىكى باشقا قايتىپ كېلىدىغان بولساق، ئارتۇقچە خۇدۈك سۈرەشنىڭ ھاجىتى يوق. چۈنكى بىزنىڭ كىملىكىمىزنى بىز بىلەلمەي، ئۆزىمىز دەككە-دۈككە تۇرۇپ يۈرگىنىمىز بىلەن خەق بىزدىن بەكرەك بىزنى بىلىدۇ. بۈگۈن بىزنىڭ ۋەتەننى، بىزنىڭ مىللەتنى تەتقىق قىلىۋاتقان ئامېرىكىدا، ياپونىيەدە، گېرمانىيەدە، دۇنيانىڭ ھەممە يېرىدە بىزلىدىن نەچچە ھەسسە كاتتا پروفېسسورلار بار. بىزنىڭ تۈركلۈكىمىزنى، مۇسۇلمانلىقىمىزنى بىزدىن ئوبدان بىلىدۇ. ئۇ قەدەر خۇدۈك سۈرەشنىڭ زۆرۈرىيىتى يوق. ئۇيغۇر دېگەن گەپمۇ شۇ باراۋەر تۈرك، مۇسۇلمان دېگەن گەپ. تەبىئىي، دىۋانۇ لۇغەتى تۈركتىكى ئۇيغۇرنى ئەكەلمىسىڭىز. دېمەكچى بولغىنىڭىز، بىز تۈرك دەپ دېمىسەكمۇ، بۇ دۆلەت ئوبدان بىلىدۇ بىزنىڭ تۈركلۈكىمىزنى. يوشۇرساقمۇ. ئۇلار بىلەن ئوخشاشلىقىمىزنى بىلىدۇ، يەنى ئۇنىڭ ئەسەرىنىڭ ئورنى. ئەبۇلفەيز ئەلچىبەينىڭكى مەشھۇر سۆزى بارچۇ. سەن تۈركلۈكۈڭنى ئۇنتۇساڭمۇ، دۈشمەن ئۇنتۇمايدۇ، دەيدۇ. مۇئەللىم، مۇشۇ سىز دەۋاتقان ئۇيغۇر مەھەللىسى ياكى ئۇيغۇر نېمىسى؟ تۈركىستان مەھەللىسى. تۈركىستان مەھەللىسى. ئارال نېمىشى پروژېكتىنىڭ ئىچىدە ئاياللار، خانىم-قىزلارنىڭ رولى قانداق؟ ئاجايىپ چوڭ. ئۇلار ئۈچۈن ئەڭ ياخشى بىر مۇھىت ھازىرلانغان بولدىچۇ. يەنى ئەگەر ئاشۇنداق ئارال شەكىللەندۈرەلسەك، ھېلىقى مانداق جام شېشىنىڭ ئىچىدىكى بېلىق كۆلگە، ئوكيانۇسقا چىققاندەك بولىدۇچۇ. ھازىر بىزنىڭ خانىم-قىزلىرىمىز ئۆيدە، ھېلىقى تۈرمىنىڭ ئىچىدە. تۈرمىنىڭ ئىچىدە. بولۇپمۇ تۈركىيەدىكى ھالدا. سىرتقا چىقىپ، ئۇلامدىكى، بۇلامدىكى ھەر خىل ئىش قىلىپ، نۇرغۇن نەرسىلەر بار. ئەر-خەقلەر سىرتقا چىقىپ، كۆرۈشۈپ، ئۇنى دەپ، بۇنى دەپ، ھېلىقى ئىچىنى بوشىتىغلىق، راھەتلەنگلىك. ئاياللىرىمىز ئىچىنى، دەردىنى بوشىتالماغلىق، چىقالماغلىق. ئەگەر ئاشۇنداق بىر مەھەللە شەكىللەنگەن چاغدا، ئۇ يەردە بۇ ئاياللارنىڭكى ئۆزئارا، بىز ھېلىقى چاقچاق قىلىپ دەيمىزغۇ، يىپ ئېگىرىدىغان سورۇنىدىن تارتىپ، ھەممە سورۇن شەكىللىنىدۇ. ياندىن بىر پىياز تىلەمدۇ، شوخلا تىلەمدۇ، ما قوشنام نېمە دەپ قالا دەپ دەككە-دۈككىدە ئوتتۇرىدا ئېرى كەلگۈچىلىك. ئاندا مەھەللە شەكىللەنسە، پۈتۈن ئېھتىياجلىرىنى ھەل قىلىدۇ. پسىخولوگىيەلىك جەھەتتىن ئاياللار، بالىلار راھەتلەيدۇ. ئويلاپ بېقىڭ، بالىلارنى ئاياق سولاپ قويدۇق ھازىر. بىز ئۇلارنىڭكى ئەركىنلىكىنى تامامەن بوغدۇق. كىچىككىنە كەشنىڭ ئىچىدە ئويناۋاتىدۇ. ئەگەر بىز بىر مەھەللە بولغان بولسا ئۆزىمىزگە ئائىت، خاتىرجەم پەستە مەيداندا ئوينايتتى. چۈنكى ئۇ يەرگە ياۋايى ھايۋانلارمۇ كىرەلمەيدۇ بىزنىڭ مەھەللىگە. ئۆزىنىڭ دوقمۇشىدا، ئۆزىنىڭ ئەتراپىدا ئوينايدۇ خاتىرجەم. بۇ بالىلارنىڭ پسىخىكىسىمۇ، ھەممە نەرسىسىمۇ ناھايىتى ساغلام، راۋان يېتىشىدۇ. ئاندا مەھەللىدە، دۆلەت مەكتەپلىرىدە دۆلەتنىڭ تىلىنى، مائارىپىنى ئوقۇسا، مەكتەپتىن چىققاندىن كېيىن، تەبىئىي مۇھىتتا ئۆزىنىڭ تىلىنى سۆزلەيدۇ، چوڭلارنىڭ ئالدىدىن ئۇدۇل ئۆتەمدىم، ئەگىپ ئۆتەمدىم، شەرمى ھايا دەيمىزغۇ. ئۆرپ-ئادەت، ئاشۇ نەرسىنى ئۆگىنىپ، ئا يەردە تەجرىبە قىلىنىدۇ. تەجرىبە قىلىدىغان بىر لابوراتوار چىققان بولىدۇ. بولمىسا ما يەردە ھەپتىدە بىر يەر كېلىپ ئۆگىتىسىلەر، پەسكە چۈشكەندىن كېيىن تەجرىبىخانا يوق بولىدۇ، تەجرىبە قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنتۇلۇپ كېتىدۇ. بۇ پروژېكتنى، مەسىلەن، ئىجرا قىلىش ئۈچۈن مەۋجۇت قانۇنلار بارمۇ ئۇنىڭغا ماسلىشىدىغان ياكى ئۇنى بەدەل بىلەن قولغا كەلتۈرىدىغان ئىشمۇ؟ مەسىلەن، تۈركىيەدە بىر سۆز بار، قاراڭ. خوش. دېموكراتىيەدە چارە تۈگىمەيدۇ دەيدۇ. ھە. دېگىنى قىلىدىغان بولغاندىن كېيىن. يول جىق. يول جىق بولىدۇ. نىيەت قىلىپ چىقسىڭىز، يا يەردىكى ۋېلىسىپىت بىلەن ماڭىسىز، يا موتو بىلەن ماڭىسىز، يا پىيادە ماڭىسىز، ياكى مانداق قىلسىڭىز ئاغاچ كېتىپ قالغانلار بولىدۇ. بۇ ئەمدى مېنىڭ بىر كىچىك قىستۇرۇپ قويىدىغان نەرسەم، ئەلۋەتتە، بۇ بىر بەك ياخشى بىر پروژېكت، ئاشۇنداق بولۇپ قالسا، ھەممىمىز خالايدىغان بىر نەرسە. لېكىن يەنە بىر كەينى خۇددى بىر سەپ رېئاللىققا كەلسەك، گەپنىڭ ئوچۇقىنى ئېيتسا، بىز ما مىللىتىمىزنىڭكى ئاڭ سەۋىيەسى شۇنىڭغا يېتەمدۇ؟ مەسىلەن، ئىككى-ئۈچ ئادەم بىر مەھەل بولۇپ قالسا، جېدەل، يا بولمىسا، يەنە ماسلىشالماي بىر-بىرسى دۈشمەن بولىدىغان، بىر تىجارەتنىمۇ ھەمكار شېرىك بىلەن قىلسىمۇ، كىچىك بىر دۆلەت، ھەممىمىز مۇساپىر تۇرساقمۇ، بىر يەرگە قىلىپ بولالمايدىغان، ئاشۇنداق ئىشلار نۇرغۇن جىق. تۈركىيەدە مەن ھاياتتا بېرىپ باقمىدىم تېخى تۈركىيەگە، ئەمما شۇ يەردىمۇ نۇرغۇن ئىشلار بار ئىكەن ئەمدى. ئاشۇ يەردىمۇ تۈركلەر يەنە يەكلەيدىكەن، ئابىيام سىز دېگەندەك، نۇرغۇن، يەنە گەپنىڭ ئوچۇقى ئەخلاقسىز بەزەن جىق ئىشلىرى بار ئىكەن، پوق ئىشلار جىقكەن. شۇ ئاڭغا يەتتۇقمۇ، شۇ مەھەلگە كېلىپ قىلالىغۇدەك. مەنمۇ خالايمەن ئۇنداق بىر مەھەل بولۇشنى. ئەمما يەنە بىز ئۇيغۇرلارنىڭكى سەۋىيە، ئاڭنى ئويلاپ باقساق، يەنە بىر خىل ئەنسىرەپ قالىدىكەن. مانداق بولۇپ قالارمىكىن، ئانداق بولۇپ قالارمىكىن دەپ. ئەلۋەتتە، ئۆزۈمدىن باشلاش كېرەك. بەلكىم شۇنداق باشلايسىز. يوق، ئۇ نېمە، ئەمدى دېگىنىڭىز توغرا. مۇشۇنى بىز ئوتتۇرىغا قويدۇق. پىكىر بۇ. بىر تەكلىپ، لايىھە. ئەمدى ھېلىقى بىزنىڭ ئادەمنىڭ ئىچىدە بەزى ئادەملەرگە ئىشەنچ قىلغىلى بولمايدۇ شۇ. ئەمدى تۈركىيەدە بىز بىر تۈركۈم ئىنسانلارغا قاراپ باقساق، ھېلىقى مۇھىم ساندىكى ئادەملەر تۇربۇلانس دەيمىزغۇ. تۇربۇلانسنى بىلىسىز. ھە. ئايروپىلان كېتىۋېتىپ بىر بوشلۇق. ھە، ھە. بىزنىڭ ئەمدى ۋەتەندە، ھېلىقى خېلى ھالى كۈنى ياخشى، بايۋەچچە ياشىغانلار ھازىر 2017دىن كېيىن بىراقلا تۇربۇلانسقا چۈشتى. ھەم بۇ ئادەملەرنى، بىز دېگەندەك، سىز بايام دېگەنلىك يېزا، ئۇ بۇ دېسە، خوش ياقماسلىقى مۇمكىن. بۇلار ئۆزى تېخى بەزى نەرسىلەرنى، ئېھتىياجنى تولۇق ھېس قىلمىغان بولۇشى مۇمكىن. لېكىن ئېھتىياجنى ھېس قىلغانلىقى. ئەمدى ھەممە ئادەمنى قايىل قىلىپ تاتمىن قىلالمايسىز. بۇ يەردە ئەمدى ئېھتىياج. مەسىلەن، بۈگۈنكى مۇشۇ كونفېرانسقا نۇرغۇن ئادەم تەكلىپ قىلىنىپتۇ. كەلمىدى مەسىلەن. ئەمدى ئۇنى زورلاپ قۇلىقىدىن تۇتۇپ مەيگە ئەكەلگىلى بولمايدۇ. بىز قانداق قىلدۇق؟ كەلگەنلەر بىلەن قانائەت، 50 ئادەم كەپتۇ. مەسىلەن، بۇ يەرگە 500 ئادەم كەلگەن بولسا، مەن ئوتتۇرىغا قويغان پىكىرلەرنى تېخىدىنمۇ مۇجەسسەم، مۇكەممەل قىلىدىغان يېڭى-يېڭى نەرسىلەر ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. غىدىقلاپ سوئال سورىشى مۇمكىن. ئەمدى 500 ئادەمنى ئەكېلەلمىدۇق. 50 ئادەم كەلدى دەپ بىز قەيداپ كېتىمىزمۇ؟ بۇ 50 ئادەم ئەمەس، بەش ئادەم بىلەن بولسىمۇ، ئەگەر ئىشەنگەن بولساق، ئېھتىياج ۋە دەرد، يولىمىزغا مېڭىۋېرىمىز. بايام دېدىمغۇ ئابىيام. 50 ئادەم قاراپ باقىدۇ، مۇشۇ گۇيلا قىلالامما، مۇشۇ گۇيلا بىر نېمە قىلالامما؟ بىر يىقىلىپ كەتسە بولىدۇ ما گۇيلا دەپ، ئاشۇنداق بەتنىيەتلەر ئولتۇرىدىغان بىر مۇنچىسى بولىدۇ. دۆڭگە چىقىۋېلىپ قاغايدىغان ھەتتا. ئاش يۈرۈپ كەتسۇن. توختاپ تۇرە. ئابىيام دېگەندەك ھېلىقى لالما نېمىدەك توك، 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 توك ھەممە ئالدىغا بېرىۋالىدۇ تېخى. نومۇس قىلماي تۆگە بېرىپ ئولتۇراۋېرىدۇ. ئەمدى ئۇ بىزنىڭكى ھېلىقى مىللەتنىڭ پسىخىكىسىنى توغرا چۈشىنىش كېرەك. ئۇ ھەر خىل ھېلىقى نېمىنى ياشىغان ئېھتىياتچان بىزنىڭكىلەر. ئاجايىپ ئېھتىياتچان. قاراملىق قىلمايدۇ، تەۋەككۈلچىلىك قىلمايدۇ. ھەم بىر تۈركۈملەر نەتىجە ياراتقاندىن كېيىن كېلىدۇ ئەنە. ھازىر تۈركىيە شارائىتىدا شۇ پروژىنى ئىجرا قىلىۋاتقانلار بار دېدىلە. ئۇنىڭ، مەسىلەن، بىر ئەزاسى پروژە بىلەن ئالاقىسى يوق، ئاشۇ يولغا ماڭغانلار بار. ماقۇل، شۇ ماڭغانلار بار دېدىلە. ماڭغانلارنىڭ ئەزا بولغان ياكى بىر كىشىلىك شۇنىڭدىن يەر ئالماقچى بولغان ئىنسانلار ئۈچۈن شەرت، قانداق شەرتلەر باركەن، ھازىرلىنىش تېگىشلىك بولغان؟ مىسالەن، پۇل بولۇش كېرەكمۇ؟ بىلىم بولۇش كېرەكمۇ؟ نېمە بىلەن، قانداق كېتىدىغانلىقى ھەققىدە. سىز ھازىر ئىستانبۇلدىكىلەرگە مېساژ يۆتكەمەكچى ھەرھالدا. ھەرھالدا بۇ-دە. ئۇلار بىلىدۇ. ھە. ئىستانبۇلدىكىلەر ئاڭلاپ قالغان. كونيا، چۇمرۇنى بىلىدۇ، بىلەجىكنى بىلىدۇ، يەنە باشقا يەرنى بىلىدۇ. بىلمىگەنلەر بىلسۇن دەپ. بىلدى. مېنى تونۇيدۇ. مەن ئۇ يەردىكىلەر ئەمەس، مەن باشقا يەردىن بارماقچى بولۇپ قالغانلار ئۈچۈن. ھېچ بولمىغاندا يەر بولسا مەپ قويساق ھېسابتا. ھە، مىسالەن، سەل پايدا بار ئوخشايدۇ، يوشۇرۇۋاتىدۇ مەلۇمچۇ. ساپاكۆينىڭ تار كوچىسىدىن يەر ئالمايمىزچۇ. سەل بىر كەڭرى. يا مەلۇم بىراز يوشۇرۇۋاتىدۇ. ئادەم چوقۇپ كەتمىسۇن دەپ. ئۇ بىر ئىش، پروجېكت دېمەيدىكەنمىز، نېمە دەيدىكەنمىز؟ يول. ئۇ يول، ئەلۋەتتە، بىر جەھەتتە ئويلىساق، بىر قوشۇلىدىغان بىر يول. يەنى يەنە بىر جەھەتتە ئويلاپ باقساق، خۇددى ۋەتەننى 100% ئۇنتۇپ كېتىپ، بۇندىن كېيىن مۇشۇ يەرگە بولۇپ قالىمەن دېگەندەك بىر نەرسە پەيدا بولۇپ قالىشى مۇمكىن. يىللار ئىلگىرى مەن مۇشۇ يەرگە كەلگەن ۋاقتىمدا، مۇئەللىم، مەن بۇ ھازىر سىلەر دەۋاتقان نېمىنى، ھېلىقى مەھەللە قۇرۇش مەسىلىسىنى، ھېلىقى تامچە سۇ پارغا ئايلىنىپ كېتىدۇ، كۆل بولىدۇ دېگەن شەكىلدە پىكىر قىلغان. نېمە دېگەن ئۇزاقنى كۆرىدىغان دانا كىشى. ئەستەغپۇرۇللا. شۇ بىزنىڭ كەس مەنزىل تارتايلى. راست، گۇۋاچى بار، بالىلار بار. ياق، كېرەك يوق. ئۆسسەڭ چوڭ بولغان. مەن ئېيتقانغا 500 مېتىر يەردە. شۇ، 12-دە. ئۇ يەرنىڭ ئادەملىرى ھەقىقەتەن پىلان بىلىدۇ، دىتى بار دەيمىز. ھە. ئاشۇنداق دېدۇق، لېكىن قېرىنداشلاردا ھەممەيلەندە ئۆزىنىڭ چۈشكەن يېرىدە، تاش چۈشكەن يېرى ئەزىز دەپ، بىر مەكتىپىغا، ئىشىغا، كىچىككىنە بىر ئابى دەيدىغان ئاداشلىرىغا، تونۇش بىلىشلىرىغا كۆنۈپ قېلىپلا شۇنىڭ بىلەن پېتىپ كەتتى بۇ، ئۇزىراپ كېتىپ قالدى. بۇ گەپ دېگىنى ئۇزۇن بولدى، لېكىن باشلىيالمىدۇق. ھېلىھەم، مەسىلەن، گوللاندىيەدىكى قېرىنداشلارغا بىر تەۋسىيەلىرى بارمۇ مۇشۇ ھەقتە؟ گوللاندىيە مانىكا دەرنەك ۋەخپە بىر زېمىننى سېتىۋاپتۇ. ھە. زېمىننىڭ ئەتراپىدا مۇۋاپىق يەرلەر باركەن. ئاشۇ ۋەخپىنى مەركەز قىلىپ، خاماننىڭ بىر مومىسى بولىدىغۇ. ئاشۇنىڭ ئەتراپىدا 10 كىلومېتىر، ماكسىمۇم 20 كىلومېتىرنىڭ سىرتىغا چىقماي، ئۆي ئالىدىغانلار ئاشۇ يەردە ئۆي ئېلىپ، كىرالايدىغانلار ئاشۇ يەردە كىرالاپ قىلسا، ئاۋۇ يەر، ئاشۇ سىلەرنىڭكى ئەمدى ھېلىقى بۈگۈن مەن يەرگە جەم بولدۇققۇ، مەسىلەن. كىمىسى نە ئۇزاق يەردىن كەلدى ۋە ھاكازا. ئا يەرنى مەركەز قىلىپ يەرلەشسە، ئەمدى ئاشۇ ئەتراپتا، ئەگەر مۇمكىن بولسا، 1 كىلومېتىر دائىرىنى پۈتۈنلەي سېتىۋالالىسا، ئەڭ مۇكەممەل بولىدۇ. بولمىسا، ئاشۇ رايون ئەتراپىدا يەرلەشسە، ئاشۇ ئەمدى ھېلىقى ۋەخپىنىڭ ئورنى مەھەللىنىڭ دوقمۇشىغا ئايلىنىشى مۇمكىن. مەسچىتىگە ئايلىنىشى مۇمكىن، مەكتىپىگە ئايلىنىشى مۇمكىن، مەشرەپنىڭ ماكانىغا ئايلىنىشى مۇمكىن. ئەمدى ھازىر بۇ شۇ ياۋروپا تەۋە تۇنجى قېتىم سېتىۋېلىنغان يەر بولدى دەپ تەرىپلىنىۋاتىدۇ. قىسقىچە بىر ۋەزنى قانچىلىك بۇ ئىشنىڭ؟ يا، بۇ ۋەزنى قانچىلىك ئەمەس. مەسىلەن، ئەگەر مەن پۈتۈن مەلۇماتقا ھاكىم ئەمەس، دېيىلگەن توغرا بولسا، شەرقىي تۈركىستانلىقلار ياۋروپا تۇپرىقىغا قەدەم باسقاندىن كېيىن، جامائەت شەكلىدە، گۇرۇپپا شەكلىدە، تەشكىلات شەكلىدە سېتىۋالغان 600 مېتىر كۋادراتمۇ؟ 683. 683. ئا تەرەپتە خىتاينىڭ تىلى بىلەن 1 مو يەر دەيمىز بۇ يەر. بىر زېمىن ئىگە بولدى دېگەن گەپ ئەمدى بۇ. يەنى سىزنىڭ بۇ يەردە بىر مۈلكىڭىز بار دېگەن گەپ. مۇقىم. بۇ ئەمدى ھەقىقەتەن تەقدىرلەيدىغان، تەبرىكلەيدىغان، قولىمىزدىن كەلگەن قوللاشنى سۇنىدىغان بىر خاسىيەتلىك ۋە خەيرلىك ئىش. پۇرسەت. قەدىرلىشىمىز كېرەكتە. يەنى ۋەخپە بۇنى بۇ ھالغا كەپتۇ. بۇنىڭدىن كېيىن ئۇ يەرنى تېخىدىنمۇ گۈللەندۈرۈپ، ھەتتا 7 كۈننىڭكى، 7 كۈنى تولۇق پائالىيەت قىلىدىغان بىر ھېلىقى ماكانغا ئايلاندۇرۇۋېتىشىڭلار كېرەك. يالغۇز ھەپتە ئاخىرى ئەمەس، ئىشتىن چۈشكەندە ئەمەس. ئاشۇ يەردە ھەتتا 8 سائەت مۇقىم ئىشلەيدىغان، خىزمەت بېرىدىغان بىر سىستېمىغا ئايلىنىشى كېرەك. مۇشۇ توغرىسىدا مەن بىر ئېغىز گەپ قاتسام. گوللاندىيەگە كەلگەن. دېگەن سورۇندا بولۇپ كەتمىسۇن. گوللاندىيەگە كەلگەندىن بېرى، گوللاندىيەگە بۇرۇن كەلگەنلەر بىلىدۇ، كونىلار. بىز كۆرۈشكەن، ئۇچراشقان، يىغىن نەدە بولسا تەشۋىق قىلدۇق. گوللاندىيەنىڭكى ئۇترېخت شەھىرى جۇغراپىيەلىك ئورۇندا ئورتىدا توغرا كېلىدۇ. جۇغراپىيەلىك ئوتتۇرىسى. بۇ گەپنى بىز 15 يىل بۇرۇن دەپ كەلگىلى ھازىرغىچە. يازدۇرۇڭلار ئۇترېختقا. بىز مۇشۇ ئۇترېختنى مەركەز قىلىپ مىشەنى يا ئالىمىز، مەركەز قىلىمىز دېگىنى بۇ گەپنى بىز ئۇزۇندىن بېرى دەپ كەلگەن. بۇنىڭغا بەزەن ئىشەنگەن قېرىنداشلار يازدۇرغان بولدى. يازدۇرۇپ، ھازىر مۇشۇ يەرگە، مۇشۇ يەردە 10 ئائىلە بار بىز. مۇشۇ مەھەللىدە ھازىر. 10 ئائىلىنىڭكى ھېچقايسى بىزگە ھۆكۈمەتتىن تەرىپىدىن ئۆي چىقىپ كەلگەنلەر ئەمەس. ھەممىسى بۇرۇن يازدۇرۇپ، 4-5 يىل، 5-6 يىل سايلىغان، ساقلىغاندىن كېيىن ئۆي چىقىپ كەلگەنلەر بۇلار. بەزەنلىرىگە نۇرغۇنلىرىغا دېگەن بولساقمۇ، ۋاقتىدا ئىشەنمىگەن بولدى. بۇنى دېگەن بىلەن قىلالامۇ، قىلالماسمۇ، كۆچۈپ كەلگىنىمىز بىلەن بۇ يەردە نۇرغۇن چىقىم بولىدۇ دەپ، ھېلىقى بەلكىم ئىشەنمىگەن بولۇشى مۇمكىن. كېيىن پۇشمان قىلغانلار بولدى. شۇ ۋاقىتتا بىز ئاڭلىغان بولساق بوپتىكەن. شۇ ۋاقىتتا يازدۇرۇپ قويغان بولساق، ھازىر چىقاركەنتۇق، ھازىر بالىلىرىمىز چوڭلاپ قالدى. ئەمدى پۇشمان قىلىۋاتىدۇ. ئوقۇتقىلى ھازىر ھەم ئەكېلە دېسەك، ئەكەپ بولالمايمىز ئۇزاق. شۇ ۋاقىتتا نېمە پوق يەپتۇقلا دەپ نەچچىسى دېدى ماڭا ئوچۇق. دېگەنلەر بار. شۇ ۋاقىت ئاڭلىماپتىكەنمىز دەپ. ئەمدى بۇ تەشۋىقاتنى بىز دېگەن بولساقمۇ، ئەمدى ھەتتا بەزەنلىرىمۇ يازدۇرغانلار بار. ھازىرغىچە يازدۇرۇپ قويغانلىق. بۇ يىل ئالالامدۇ، بۇ يەنە ئالالمامدۇ؟ ئەپ قالسا كېلەرمىز، بولمىسا ئالالمىسا، مەيلى، ھېلىقى جىق چىقىم بولمىغاندا يازىپ قويغانلار بار. چۈنكى ئالالماي قېلىپ قالسا، بىز بىكار چىقىم تارتىپ، ئۆيگە كۆچۈپ كەلسەك، بىكار ئېھتىيات. ئۇنداق قىلىپ قويغانلارمۇ بار. ئاللاغا شۈكۈر، ئاخىرىدا بۇ نەتىجە ئورتىغا، بىز 6-7 يىل نىياز ھەمدە قېرىنداشلارنىڭ ھەمكارلىشىشى بىلەن بۇ ئىش ئورتىغا چىقتى ئەمدى. بۇنىڭ ئوتىنى نەچچە قېتىم قىزىتتۇق، ھە؟ ھە، بۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ يەر ئېلىندى. زادى بىز بۇ يەرنى ئېلىشتا شۇ مۇشۇ يەردىكى گوللاندىيەدىكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى مۈلكى دېدۇق. ھەتتاكى بىز مۇشۇ مەركەز دەپ، ئىسمىنى مەركەز دېدۇق، بىر 6-7 يىل بولدى. مەركەز دېيىشتىكى سەۋەبمۇ شۇ ۋاقىتتا بىز شۇ تۇنجى ئېچىلىش قىلغان چاغ دېگەنتۇق سەۋەبى. نېمە ئۈچۈن مەركەز؟ دېگەن ۋاقتىمىزدا دېگەنتۇق. مەركەز ئۇيغۇرلارنىڭكى ئۆزئارا يىغىلىدىغان، چاي ئىچىدىغان ئورنى. بالىلىرىمىزنى تەربىيەلەيدىغان دەرسخانىسى، نامىزىمىزنى قىلىدىغان مەسچىتخانىسى، سىياسىي پائالىيىتىمىزنى قىلىدىغان داۋا ئورنى بۇ يەر مەركەز دەپ، ئۇنىڭ ئۈچۈن مەركەز دەپ ئاتىدۇق. ۋە قېرىنداشلارنى كۆچەش مۆچەرگە يازدۇرۇڭلار. چۈنكى گوللاندىيەدە ياشىغىلى بولىدۇ. بىر شەھەرگە يازدۇرۇپ قويسا، 6 يىل ئەڭ ئۇزاق بولغاندا. يا، بۇلار ما ئەتراپى 6-7 يىلدا ئۆي چىقىدۇ. بىز خەلق ئۇزۇن مۇددەتلىك پىلانلىق ياشاپ كۆنمىگەن بولغانلىقىمىز ئۈچۈن، 5 يىلدىن كېيىن ئۆي چىقىدۇ، يازدۇرۇپ قويۇڭلار دېسەك، 5 يىلغىچە كىم بار، كىم يوق، كىم ياشايدۇ، كىم يوق، بۇ يەر 5 يىلغىچە بۇ يەردە ياشامدۇق، كېتەمدۇق بۇ دۆلەتتىن دەپ، بۇنىڭغا جىددىي قارىمىدى. ئەمما قارىغانلار ئاللاغا شۈكۈر، ھازىر، يەنى كەلدى، مۇشۇ ھازىر 10دەك ئائىلە بىر يەرگە كەلدۇق. يازدۇرغانلار شۇ ياشاپ كەلدى. ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن بىزنىڭ كېلىمىمىز بويىچە شۇ يازدۇرغانلار ئەمدى ئىشەنچىسى بىلەن چوقۇم كۆچۈپ كېلىدۇ دەپ قارايمىز. ئىنشائاللا. يەنى بۇنىڭدىن كېيىن يەنە يازدۇرمىغانلىمۇ يازدۇرسا، بۇ 6 يىل دېگەن گەپ، بۇ ئۇزاق گەپ ئەمەسكەن بۇ. مەن گوللاندىيەگە كەلگەن ۋاقتىمدا 6 يىلمۇ ئەمەس يا، 4 يىل. يا، 4 يىل، ھەتتا 3 يىلدا چىقىدۇ زادى. 4 يىل مۇشۇ ما ئەتراپتا مەسىلەن. مەن كەلگەن ۋاقتىدا ئۈچ-تۆت بالىلار باركەنتۇق. 3 يىل بولدى دېگەن مۇشۇ ئابدۇقەييۇم، مەۋلان دەناقتىكەن. نېغمەت دەپ بىرەيلەن بار ئىدى، نېمە كەتتى. 3 يىل بولدى دېگەنتى، 3 يىل دېسە ھەيران قالدىم. 3 يىل بوپتۇما بالىلار. شۇ ۋاقتىدا ئېسىمدە بار. ئەمما ھازىر قاراپ، مۇنداق كېلىمىز قارىساق، 17 يىل، 18 يىل. نېمە ئىش قىلدىڭ 18 يىل دېسە، بىلمەيمەن نېمە ئىش قىلدۇق. قىلغان ئىش قەندىسى يوق. ۋاقىت دېگەن، يەمەندە ئوقۇغان ۋاقتىمىزدا شەيخ زىندانىنىڭ بىر گېپى بار ئىدى. سەن ئالدىڭنى كۆرمەكچى بولساڭ، كەينىڭگە قاراپ بار. ئەگەر مەن 10 يىلدىن كېيىن نېمە ئىش قىلارمەن، نەگە يېتەرمەن دېسەم، 10 يىللىق تارىخىڭغا بىر قاراپ باقساڭ، نېمە ئىش قىلغانلىقىڭنى، ئالدىڭدا قىلىدىغان ئىشىڭنى بىلەلەيسەن. ئۇنىڭدىن ئارتۇق ئۆزگىرىش بولمايدۇ. ئۇنىڭدىن بىر ئالاھىدە پەۋقۇلئاددە ئۆزگىرىش بولمايدۇ دېگەن بىر گېپى بار. شۇڭا بولساممۇ قېرىنداشلار بۇنىڭغا جىددىي قاراپ يازدۇرۇپ قويسا، ھەم بۇ يەر ئېلىندى. بۇ ئاسان توختىغان ئىش ئەمەس. دوكتورنىڭ ئوتتۇرىغا قويغان پىكرى شۇ. قانچىلىك بىز بۇ يەرگە كەلگەن ۋاقىتتا بالىلىرىمىزنىڭكى، مەسىلەن، ھازىر بىزنىڭ بالىلىرىمىز نېمىگە، مەكتەپكە بىر ماشىنىدا بارىدۇ. مۇشۇ يەرگىچۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەردە ئەتراپتىمۇ ھازىر ئۆزئارا ئوينايدۇ مۇشۇ يەردە. تالاغا چىقسىمۇ ھازىر، مەسىلەن، مېنىڭ بالىلىرىم ھازىر ھېچقانداق بىر گوللاندىيەلىك يا ھېچقانداق ئوينايدىغان ئاغىنىسى يوق. ئېھتىياج يوق. ئېھتىياج يوق چۈنكى. چۈنكى مۇشۇ يەردە يېتەرلىك بالىلار بار. مەكتەپكە بىللە بارىدۇ. كەلگەندىن كېيىن قوشنىلار بولغاندىن كېيىن بىللە ئوينايدۇ. ئېھتىياج يوق باشقىلار ئويناشقا. بۇ، مەسىلەن، تىل جەھەتتە بىراز قىيىنچىلىق تارتساقمۇ، ئەمما بالىنىڭ كاللىسىدىكى ئۆزىنىڭ كىملىك مەسىلىسى كەلگەن ۋاقىتتا تولۇق بۇ ھېلىقى قويۇلىدىكەن بۇ. بۇ مەسىلە ھېلىقى ئاددىي قارايدىغان ئىش ئەمەس. بولسا دەرھال يازدۇرۇپ، بۇ يەرگە كەلسەك. شۇ ئابدۇۋاھاب قارىم كەلسە كېلىمىز دەيدۇ. ئابدۇۋاھاب قارىم كېلەمسىلەر؟ مەن يازدۇرۇپ قويغىلى ھازىر 5 يىل بولدى. ھە. مەن گوللاندىيەگە كەلسەم، سىلەر دەنئەلدېر دېگەن ئۇزاق يەر دەيدىكەن. بىر سوراپ باققۇم كېلىدۇ. بىر سوراپ باقاي، دېھقان پەرتىسى سوئال. بۇ ئاش بارغان يەردە ئاشۇنداق بىر گوللاندىيەگە نىسبەتەن بىر چەت بىر تەرىپى. بۇ نېمىسىگە تارتىشىپ تۇرۇپ قالىدىكەن، ئادەم تۇرۇپ چۈشكەن يېرىدە. دېگەندەك، بىز كەلگەن ۋاقىتلىرىدا بۇ يەردە مەركەز يېڭى بولدىغۇ ئەمدى. ئۇيغۇرلار ھەممىسى تارقاق بولغاندىكىن، بىزنىڭمۇ شۇ ۋاقىتتىكى نېسىبىمىز شۇ دەنئەلدېرغا چۈشۈپتىكەن. ھەم شۇ ھېيت بايراملاردا بىر يەرگە كېلەتتۇق. بىزدىمۇ بىر چەتتە، قالغان يەنە بىر بۇرادىرىمىز باشقا بىر چەتتە. شۇنداق كېلىپ تۇرغان. ئۇنىڭدىن كېيىن بۇ 2009دىن كېيىن ئۇيغۇرلار كۆپ كېلىپ، شۇ ئۇترېختنى مەركەز قىلىپ، ئۇترېخت ئەتراپىنى يەر ئالدى دېگەندىن كېيىن، مەن شۇ ۋاقىتتا ئۆي يازدۇرۇپ قويدۇم. لېكىن ئۆينىڭكى نۆۋىتىم يېقىن ئىدى، ئەمما كەلمەيۋاتىدۇ. ئۆي چىقسىلا، مەن كېلىشكە تەييار. لېكىن ئۆيەم چىقمىغان بولسىمۇ، بىز پۈتۈن مۇشۇ يەردە. مەن ئۇزاق يەرگە بولۇشقا قارىماي، ھەپتىنىڭ ئىككى كۈنى مەن مۇشۇ يەردە. ئەمما مۇشۇ يەردە يېقىندا تۇرۇپ، مۇشۇ يەرنىڭ يېقىندا تۇرۇپ، ئايلاپ بۇ يەرگە كەلمەيدىغان قېرىنداشلىرىمىزمۇ بار. ئەمدى مۇھىم بولغىنى، يىراقتا بولساقمۇ كۆڭلىمىز بىلەن بىرگە ۋۇجۇدىمىزنىڭ مۇشۇ يەردە بولغىنى بىزگە ئەڭ مۇھىم ئىش دەپ قارايمەن. ھازىر ئابدۇۋاھاب قارىم بىر بۇنىڭكى كادىرنى دېسەك، نۆۋىسىدىن بىزدىن سورايمىز. سىلەر ياش يىگىت ئوغۇل بولاسىلەرمۇ، ئۇزاق بىر ئولتۇرۇپ قالدىلا. سىز دېگەندەك بىز پۇتىمىز مۇشۇ يەردە، بىز مۇشۇ يەردە. مېنىڭ ھەپتىدە بىر ئىكەن، ھە؟ ئەلۋەتتە، بىر كېلىش ئاسان ئەمەس گوللاندىيەدە. ياشلارنىڭ قانداق قارايدۇ ياشلار ئاشۇنىڭغا؟ يا چوڭلاردىن نېرىراق ئولتۇرىلى دەمدۇ؟ ئەمەس، چوڭلار، كىچىكلەر. پۇتىمىزنى ئۇزىتىپ ئولتۇرالمايدىكەنمىز دېگەندەك. ئۇنچىلىكمۇ ئايرىپ كەتمەيمىز. يا چوڭلارنى ھەر زامان بىز ھۆرمەتلەيمىز، ئەلۋەتتە، ھۆرمەتلەيدىغان چوڭلارنى، ئەلۋەتتە. بىرىنچى بولۇپ، خەلقنىڭ خىزمىتىنى قىلىۋاتقان مۇشۇ مىشەنىڭكى ئاكىلىرىمىزغا، ئەلۋەتتە، بېشىمىزنىڭ ئۈستىمىزدە يېرى بار دېگەندەك بىر تۈركلەرنىڭ بىر گېپى. مېنىڭ دەيدىغان گېپىم، گەرچە بىز بۇ يەرگە يازۇلۇپ كېلەلمىسەكمۇ، بۇ يەر مۇشۇ يېڭى ئالغان مەسچىتىمىزنىڭكى نۇرغۇن چىقىمى بولىدۇ. بۇنى ئەپ قويساقلا ھېساب ئەمەس. بۇنى گۈللەندۈرۈش ئۈچۈن، بالىلارنى تەربىيەلەش ئۈچۈن نۇرغۇن، نۇرغۇن نەرسىلەر كېتىدۇ. مۇئەللىملارنى تەكلىپ قىلساق، ئۇنىڭ ئىقتىساد كېتىدىغان نەرسە. گوللاندىيەدە مۇشۇ مەركەزگە ھەر ئايدا ئايلىق بەدەل پۇل تۆلەيدۇ، يەنى ياردەم پۇلى بېرىدىغان، يەنى مەنچە ھەممىسى بېرىپ بولامدۇ؟ مەنچە ئۇنچە يېرىم بارامدۇ، بارمامدۇ، ئۇنىڭ يېرىم بارمايدىكەن. تەۋسىيەم، كۆچۈپ كېلەلمىسەڭلارمۇ بۇ ئەتراپقا، ھەر ئايدا بېرىدىغان ياردەم پۇلۇڭلار 10 يورو بولسۇن، 5 يورو بولسۇن، بىزەردىن بولسا تاشلىساق، بۇنى پالانچىنىڭ يېرىكى ئۇنىمۇ ئويلىماي، شەخسەن مەن ئۇنداق ئويلىمايمەن. مەن گوللاندىيەنىڭكى ئۆزىمىزگە، ئۆزىمىزنىڭ ئۆيىمىزگە، مەن بارسام راھەت بىر پاراڭلىشايدىغان بىر مەركەزگە ياردەم قىلىۋاتىمەن دەپ ئويلاڭلار. مەسچىتكە بېرىۋاتىمىز دەپلا ئويلاڭلار. پالانچى باركەن، ئۇلار باركەن دەپ ھەرگىز ئويلىمايلى. ئۇ ئويلاشنىڭ ھاجىتى يوق. پايدىسى بولسا، بۇ مەركەز تېخىمۇ ياخشى بولۇپ كەتسە، مۇشۇ گوللاندىيەدە ياشاۋاتقان پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىمىزگە پايدىسى بولىدۇ، ھەرگىز زىيىنى بولمايدۇ. شۇنىڭ تېخى بەرمىگەن، ئايلىق مۇقىم يازغۇزمىغان قېرىنداشلار بولسا، گەرچە ئۆزۈڭلار كۆچۈپ كېلەلمىسەڭلارمۇ، شۇ ئايلىق بېرىدىغان ياردەم پۇلىنى ئايىمىغان بولساڭلار. مېنىڭ دەيدىغان شۇ. ئابدۇرېھىمجان پايزىجاننى ناھايىتى ياخشى ئۆلچەيدۇ. بىر گەپ قىلىپ باقسۇن. ئامستېردامدىن. ھېلىقى ئىدارىدە مۇقىم فاست كونتراكت ئالغاندىن كېيىن مۇقىم. ھە. كۈنىگە شۇ 110 كىلومېتىر يول ماڭىمەن-دە، مەن ئىشقا بېرىپ كەلگۈچە. كۆچۈپ كېتەي دەپ ئويلىدىم، شۇ ئىدارىگە يېقىنراق يەرگە كۆچەي دەپ، ئۆينى ئىنتېرنات قويدۇم مەن، ئۆي تېگىشىدىغانغا. بۇ ياققا نېمە قىلسام، بىرەيلەن تېلېفون قىلدى. سەن بىر ئۆيۈڭنى بىر كۆرۈپ باقساق دەپ، ئۇ ئۆزىنىڭ ئۆيلىرى شۇنداق چىرايلىق، ۋىدېئولىرىنى دەپ ھەممىنى، ئۈچ قەۋەت ئۆي ئىكەن-دە. ھە. مېنىڭ ئۆيۈم كىچىك، 70 مىڭ فرانكمۇ كەلمەيدۇ ئۆي دېسەم، يا نېمە بولسا مەيلى بىر كۆرۈپ كېلەيلى دەپ، مەندىن بۇرۇن پۈتۈن نېمىلەرنى ئەۋەتىۋەتتى. ھە. مېنىڭ ئىدارەمگە 9 كىلومېتىر كېلىدىكەن-دە ئۇنىڭ ئۆيى. ئوبدان خوش ياقتا قارىسام، ئۈچ قەۋەت ئۆي شۇنداق پەيزە بېزەكلىك. ھە. بۇ كېلىپ كۆردى ئۆينى، كىرىپلا ئايالىنىڭ كۆزى ياش چىقىپ كەتتى، سۈرىيەلىكلىكەن ئۇلار. بىز گوللاندىيەگە كەلگىلى 5 يىل بولدى دەيدۇ. ھە. بالىلارنى مەكتەپكە ئاپىرىش ئۈچۈن 10 كىلومېتىردىن 7-8 كىلومېتىر يول ماڭىمەن دەيدۇ. بىر بالامنىڭ مەكتىپى ئاياقتا، بىر بالامنىڭ مەكتىپى ماياقتا. مېنىڭ ئەتراپتا ئولتۇرغان يەردە مەندىن باشقا نېمىلا يوق دەيدۇ، چەت ئەللىك، مۇسۇلمان بىر نەرسىلەر يوق. شۇڭا بىز قوشنىلار بىلەن بېرىپ كېلىش، نېمە قىلىش يامان بەك قىينالدىم. بۇ يەرگە قارىسام پۈتۈنلەي تۈركلەر باركەن. كۆرۈپ بىر خىل ھېلىقى كۆڭلۈم ئىلىنىپ قاپ قالدى. شۇنىڭ كۆزۈم ئىسسىق ياش كەلدى دەپ، بۇنى ئولتۇرۇپ مېنى غەم بېسىپ كەتتى، كۆچمىگەن ئۆيگە. ۋايجان. مەن بارسام، ئىشقا كېتەم، ئەتىگەندە كېتەمەن. كەچتە كېلەمەن. گەپ يامان دەپ قويۇپتۇ. ھە، بالام بىلەن بالام قايداق قىلا دەپ تۇرۇپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن دېمىدىمما، يىغىشالايدۇ. سېنىڭ ئۆيۈڭ چوڭكەن، مېنىڭ ئۆيۈم كىچىككەن دېسەم، يا مەيلى دېدى، ئۇ مەيلى، ئۆيۈڭ كىچىك بولۇپ قالسا مەيلى، تېگىشىمەن بولدى دېدى. ئۇنداق تۇتۇپتۇ. بىر گەپ بار. مەن بىر ئۆيدىكى ئوبدان مەسلىھەت نېمە قىلاي دەپ، مەسىلەن، بىر كۆرەپ باق دېدى. بېرىپ كۆرەپ باقاي دەپ كۆردۈم. كۆرسەم شۇنداق چوڭ ئۆي، ئالدى ئارقىسى ھويلا تېخى. ئەتراپقا قارىساق، راست ئۇ يەردە يا مەسچىت يوق، يا بىر نېمە سېتىۋالغان بىر دۇكان يوق. تۇرۇپ ئولتۇرسام، مېنىڭ بۇ كەلگەن غەم مېنى باسىدىغان ئوخشايدۇ. بالام نەگە بارار بۇ يەردە؟ ھە. ھازىر بالىلىرىم ئەمەسە، نەگە بارىمەن دېسەم، ئۇيغۇر مەسچىتى دەپ تۇرىدۇ بالىلار. ھە. ئەكىرىمىز مۇشۇ يەردە. بۇ يەرگە ئەكەپ بولغىلى بولمىغان جاپا تارتسام مەن تارتاي. كۈنىگە 110 كىلومېتىر يول ماڭساممۇ، شۇ بالىلارنى ئويلاپ كۆچمىدىم. يەنە بىرسى، مەن ئولتۇرۇۋاتقان مەھەللەمنىڭ، ئۆيۈمنىڭ ئەتراپىدا ئۈچ مەسچىت بار. مەكتەپ يېقىن، ھەممىسى قولايلىق-تە. كۆچۈپ كېتىپ قېلىپ قالساق، يىراقتا كېلىپ قالساق، بولىدىغان ئۇۋال شۇ بالىلار بىلەن ئۆيدىكىلەرگە بولىدىكەن-دە. بىز ئىشقا كېلىدىكەنمىز، ئەتىگەن كەچتە كېلىمىز. شۇنىڭ بىلەن كۆچمەي، شۇ مەھەللىدە مۇقىم ئولتۇرۇشنى قارار قىلدىم. يەنە قانداقلىق بولمىسا، مەن ئولتۇرۇۋاتقان يەردە تۈركلەر بىر قەدەر كۆپ، مەسچىتلەر بار. قوشنىلىرىنىڭ ھەممىسى تۈرك، خۇددى بىر ھېلىقى تۈركىيەنىڭكى بىر كىچىكلىتىلگەن بىر يەردە ياشاۋاتقان يابانچىلارنىڭ بىر يەردە. يەنى بۇ يەرگە مەن يېقىن بار جەمئىيەتكە، شۇنىڭغا پايدا زىياننى ئوبدان تەڭسەپ، كۆچمەسلىكنى قارار قىلدىم. يولنى ئۇزۇن ماڭسام 110 كىلومېتىر. كۆچۈپ كەتكەن بولسام نامايىشمۇ قىلالمايتتىم، نامايىش مەيدانىغا يۈز نەچچە كىلومېتىر كېلىدۇ. ئۇ چاغدا ئۇنداق كۈندە گۈلدۈرلەپ بېرىپ كېلىپ. خۇدايىم ساقلاپتىكەن، ھە؟ خۇدايىم ساقلاپ قالدى شۇنىڭ بىلەن. ئەبۇقاسىم. خوش. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن مۇشۇنداق مانا شۇ ئالدىنقى كۈندىكى رېكلامنى چىقارغاندىن كېيىن، تەبرىكتىن باشقا ناھايىتى جىق دۇئا قىلغانلار ۋە ئۆزىنىڭ ئىئانىسىنى قايسى شەكىلدە يەتكۈزۈشنى ئويلاشقانلار ۋە تەكلىپ قىلغانلار بار. بۇنىڭ ئىچىدە بەزەنلەر، مەسىلەن، پايپال، ۋېستېرن يۇنىيونغا ئوخشاش بىر نەرسە كېرەك، ئادرېسلار ئىشلەتسەڭلار دېگەندەك تەكلىپلەرنى بېرىپتىكەن. سىلەر بۇ ھەقتە دۇنيانىڭ باشقا يەرلىرىدىن ئىئانە ياكى ياردەم قىلماقچى بولغان قېرىنداشلارنىڭ ياردىمىنى قايسى خىل شەكىلدە قوبۇل قىلالايدىغان نېمەڭلار بار؟ ۋاسىتەڭلار ياكى ئۇسۇلىڭلار؟ ئەڭ باشتا دۇنيادىكى ھەر تەرەپتە ياشىغان قېرىنداشلارنىڭكى ئىنكاس بەرگەنلەرگە رەھمەت ئېيتىمىز. ئاساسلىق كۆپىنچىسى شۇ رەھمەت ئېيتىپ ھەم تەبرىكلەپ، ئىجابىي پىكىرنى قويۇپ دېگەندەك ناھايىتى ياخشى تەبرىكلەر بوپتۇ. ئۇلاردىن ئاللا رازى بولسۇن. پۈتۈن قېرىنداشلارنىڭكى شۇنداق ياخشى تىلەكلىرىنى ئەمەلگە ئاشۇرغىلى بىزنى سەۋەبچى بولغىلى نېسىپ قىلسۇن. قېرىنداشلارنىڭكى خالىغانلار بانكا ئارقىلىق ئۇزاق تۇرغان، بانكا ئارقىلىق بولىدۇ. ئۇنى زادى نېمىدە بەزەن خەۋەردە قويغان يەردە يېزىقلىق زادى، بانكا نومۇرى يېزىقلىق. ئۇنى ئۇ ئارقىلىق بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يېقىندا پىلانىمىز بار، ۋېبسايتقا نېمە چىقىرىپ، بانكا ۋېبسايت ئارقىلىق تۆلەيدىغانغا. ئۇ بەزى مەسچىتلەرمۇ قىلغۇلۇق بۇنى. مەسىلەن، ئولتۇراپلا كەينىدە يېزىپلا مانچە نەچچە پۇل خالىغانسا، شۇنچە پۇل ياردەم قىلالايدىغان ئاسان. ئېلېكترونلۇق ماختېخنىك دەپ. ھە، ۋېبسايت ئارقىلىق بولىدىكەن. ئۇنى قىلىش نىيەت بار يېقىندا. ھازىرچە خەۋەر ئېلانلىرى يېزىقلىق، ۋېبسايتلار قويارلىق، بانكا نومۇرى بار، بانكا نومۇرى ئارقىلىق ئۇرۇۋالسا بولدى. ياردەم قىلىشنى خالىغانلار. پۇلنىڭ گېپىنى قىلسام، بەزىلەر قېچىپ چىقىپ كەتتى يا. خېلى جىق ئادەم چىقىپ كەتتى. مەسىلەن، بۇ بىر چارىكەنچۇ. بار قېرىنداشلار، كۈلۈپ كېتىڭلار ئەمدى. سىزمۇ قاچىڭلار. چاقچاق قويدۇق. ئابدۇغاپپارنىڭ ئىككىمىز بىر بار دەپ قىلدىم. مېنىڭكى شۇ يەرنىڭكى ئەھمىيىتى توغرىلىق بىر ئىككى جۈملە ئەگەر توغرا كۆرسەك قوشۇپ قويساق. ئەمدى مۇشۇ ياۋروپادا تۇغانلار، ياشاۋاتقانلار ھەممىمىز ئاساسەن بېشىمىزدىن ئۆتكەن ئىشلار. بىز ياۋروپاغا 2001-يىلى ئاساسەن شۇ ۋاقىتتىن تارتىپ كېلىشكە باشلىدۇق. بىز كەلگەن ۋاقىتلىرىمىزدا مۇشۇ تۈركلەرنىڭكى مەسچىتلىرىنى، جەمئىيەت دەرنەكلىرىنى كۆرۈپ ناھايىتى بەك شۇنداق نەرسە بىز ئۇيغۇرلارنىڭمۇ بولسا دەپ ئارزۇلىدۇق. يېڭى كەلگەن ۋاقىتلىرىمىزدا تۈرك قېرىنداشلىرىمىزنىڭكى زاللىرىنى ئىشلەتتۇق، ئۇلارنىڭكى مەسچىتلىرىنى ئىشلەتتۇق، پائالىيەتلىرىمىزنى شۇلارنىڭكىدە قىلدۇق. كېيىن ئاستا-ئاستا ئۇ يەرگە سىغمىغاندىن كېيىن باشقا يەردىن يەر كىرالاپ، كىرادا نەچچە يىل تۇردۇق. ھەر قېتىم كەلگەندە خەلقىمىز ئۆزىمىزنىڭ بىر يېرى بولغان بولسا دەپ شۇنداق ئارزۇ قىلدى. نەچچە قېتىم قېرىنداشلىرىمىز بىلەن تۈركلەرنىڭكى شۇنداق ياخشى سالغان مەسچىتلىرى ياكى جەمئىيەتلىرىگە بىرگە بارغان ۋاقتىمىزدا بىز ئۇيغۇرلارنىڭمۇ مۇشۇنداقراق بىر يېرىمىز بولغان بولسا دېگەن ئارزۇنى ئاشۇ ئۆز قۇلىقىم بىلەن ئاڭلىدىم. شۇنداق. شۇنىڭدىن تارتىپ بىزمۇ گوللاندىيەدە ھەمدە ئۇيغۇرلارمۇ ناھايىتى كۆپەيگەندىن كېيىن ئۆزىمىزنىڭ بىر يېرى بولغان بولسا دېگەن ئارزۇ ھەممىمىزدە بولدى. بىر نەچچە يىل بۇرۇن يەر ئالىلى دېگەن قارارنى قىلىپ، جانابى ئاللانىڭكى لۇتپى، مەرھەمىتى ۋە مۇشۇ قېرىنداشلارنىڭكى غەيرىتى بىلەن مانا بۈگۈن يەر ئېلىندى ئەمدى. بۈگۈن دەركەن، يەنى مۇشۇ رامىزان ئېيى ئىچىدە. ئەمدى بۇ يەرنى ئالغاندىن كېيىن، بۇ يەرنى ئاۋات قىلىش مۇشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى قولىدىكى ئىش. يەر ئېلىنغاندىن كېيىن مۇھىم بولغىنى شۇ يەرگە كېلىپ، شۇ يەرنىڭ ئەتراپىدا يەرلىشىپ، شۇ يەرنى ئاۋات قىلىش. چۈنكى بۇ يەرنىڭكى ئېلىنىشتىكى سەۋەبمۇ ئەۋلادلىرىمىزنى مۇشۇ يەردە ئانا تىلى، ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئوقۇتۇش، ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭكى دىنىمىز بولغان ئىسلام دىنىنى ئۆگىنىش، ئۆگىتىش ۋە ئۇنىڭدىن باشقا چوڭلارنىڭمۇ كېلىپ ھالىنى ئاڭلاپ، ئۆزىمىزنىڭ ھەسرىتىنى كەتكۈزۈش. ئۇنىڭ ئۈچۈن ئەڭ ياخشى بىر پۇرسەت. ئەمدى كىرادىكى يەرلەردىمۇ ھېلىقى كىرانىڭ يېرى بولغاندىكىن ياخشى ياسىيالمايدىكەنمىز. ئۆزىمىزنىڭكى ئۇيغۇر مىللىي بىر ئۆرپ-ئادەت ياكى مىللىي بىر پۇراقنى ئۇ يەرگە قىلغىلى بولمايدىكەن، خەقنىڭ يېرى بولغاندىكىن. ئەمدى ئىنشاللا دېگەندەك بۇ يەرنى ناھايىتى قىممەت سېتىۋالدۇق ئەمدى، ھەممىلەن ئاڭلىدى 600 مىڭ يېۋروغا. ئەمدى بۇ 601 مىڭ. 601 مىڭ، ھە، 601 مىڭ، تۈز ھېساب شۇنداق دېدىمغۇ. 601 مىڭ يېۋروغا پەقەتلا ھازىر شۇ بىنانى سېتىۋالدۇق. بۇنى بۇ پېتى كىرىپلا ئىشلەتكىلى بولمايدۇ بۇنى. بۇنى ئەمدى بىز بۇنداق بىر مۈلۈكنى ئالغاندىن كېيىن، بۇ ئەمدى مۇشۇ خەلقنىڭكى، تۈركىستان خەلقىنىڭكى ئەبەدىيەن بىر مۈلكى. بۇ يەرنى بىز مىللىي بىر پۇراق چىقىدىغان شەكىلدە ياسىشىمىز لازىم. مۇنداق كىرگەن ئادەممۇ، ھە، مۇشۇ ئۇيغۇرلارنىڭكىمۇ بىر ياخشى بىر يېرى بولاپتۇ دېگەندەك شەكىلدە ياسىشىمىز ئۈچۈن يەنە بۇ يەرگە ئەڭ ئاز بولغاندا 150 مىڭ يېۋرو ئىقتىساد كېتىدۇ ئەمدى. شۇنداق قىلغان ۋاقتىمىزدا ئۇنىڭدىن كېيىن مىللىي بىر پۇراقنى بېرەلەيدىغان، كىرگەن ئادەممۇ ئازادە راھەت ئولتۇراپ، كەلگەنلەرمۇ پائالىيەت قىلساقمۇ، باشقا يەردىن مېھمانلار كەلسىمۇ ياكى بىزنىڭ ئۆزىمىزنىڭكى تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز گوللاندىيەگە بىر زىيارەت كەلگەن بولسىمۇ، كېلىپ ئىش يەردە بىر نەچچە كۈن قوناپ قالغۇدەك، مۇشۇنداق بىر شەكىلدە قىلماقچى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ئەۋۋەلەن مۇشۇ گوللاندىيەدە ياشاۋاتقان خەلقىمىزدىن، ئۇنىڭدىن سىرت يەنە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ۋەتەنداشلىرىمىزدىن، مۇشۇ يەردىكى بۇ بىر سەدىقە جارىيە، بۇ يەرگە قىلىنغان ياردەم سەدىقە جارىيە بولىدۇ. بۇ ھەم دۇنيا ھەم ئاخىرەتتە ساۋابى كېلىپ تۇرىدىغان مۇشۇنداق بىر ياخشى ئىش. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزدىن ياردىمىنى، يەنى قىلىشنى، ياردەم قىلىشنى تەلەپ قىلىمەن. مەلۇم، سالامەت تۇرما. ئوغانغا ئوخشىماملا؟ ھە، ھە، سىلەر ئۇخلاپ كەلسۇن دەپ مەن گەپ قىلمىغان. سىلى يوق، ئەسلا پەت قاچتى ئادەملەرنىڭ جىقى. قېچىپ بولاپ تۇرۇپتۇ، كەينىدىن ئۇنىڭدىن كېيىن، ياق، بار. ئۇنىڭدىن كېيىن دېمەيلا، بەك قىزىق ئىش بولدى. نېمىنىڭكى، جەمئىيەتنىڭ ما پۇلغا ئالاقىدار، پۇلغا ئالاقىدار يېرى چىققانتى. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ توك كەتكەن، كىنوخانىدىن چىقىپ كەتكەن، چىقىپ كەتمە ئادەملەر. 80 ئادەم بارتى، 42 ئادەم قاپتۇ. ھە. بۇ قانداق مەسىلە، بۇ قانداق پسىخىكا بۇ؟ بۇ بەدەل تۆلەشتىن نېمە ئۈچۈن قاچىمىز بىز؟ بەلكىم بانكىغا كەتكەن بولۇشى مۇمكىن. مۇشۇ يەردىكىلەرمۇ چىقىپ كەتتى دېسىلە. شۇ بانكوماتتىن كەتكەن بولۇشى مۇمكىن. ماشائاللا. بەك ئىجابىي ئويلىۋالدى لېكىن. ياخشى تەرىپى بار. بىزنىڭ خەلقىمىز قاچمايدۇ. ھە. بىزنىڭ خەلقىمىز ھېلىقى چۆلنى بوستان قىلغان خەلق. تەكلىماكاندەك بىر چۆلدە مەدەنىيەت ياراتقان خەلق. ئۇ خەلقنىڭ ئەۋلادلىرى بۇ ئىشتىن قاچمايدۇ. 80، ئىنشاللا 800 بولار. ھازىر مەن ئولتۇراپ، سىز ئا گەپنى دەۋاتقان چاغدا بىر ھېساب قىلىۋاتاتتىم. گوللاندىيەدە 3000 ئادەم بولسا، 10 ئاۋرودان تاشلىسا، 30 مىڭ ئاۋرو بولىدىكەن. بىر ئادەم ئۈچۈن مۇشۇ يەردە ياشاۋاتقان بىر ئايدا 10 ئاۋرو ھەر ھالدا ئانچە كەپ كەتمەيدۇ. شۇنداقمۇ يا؟ ئەمدى بىر يىلدا، مەسىلەن، 12 ئاي دېگەن گەپ، 120 يورو تاشلىيالىسا، 100 مىڭ يورو بولامدا. شۇنداقمۇ؟ ھېسابنى ياخشى قىلالمىدىمۇ نېمە؟ 3000 ئادەم 120دىن بولسا. 3000 دېگىنىمىز ئەمدى بالىلار بىلەن قوشۇلاتتى. مەسىلەن، بىر ئۆيدە بەش جان بولسا، شۇ بەش جان ئادەم. تەخمىنەن دەۋاتىمىز. 2000 دەپ قويۇلۇپ بولاتتى. 2000. 1000 دەيلى، 1000. ھە، 1000 دېسەك. ماقۇل، يۇمىلاق ھېساب 1000 دەيلى. 1000 دېسەك، مەسىلەن، يىلدا بىر 100 مىڭ يورو تاشلىيالىسا، يەنى ئۇ 4-5 يىلدا تامامەن ھېلىقى ئۆزىمىزنىڭ كۈچىگە تايىنىپ، بۇنى ھېلىقى تاماملىغىلى بولىدۇ دېگەن گەپ. ھەم بۇنىڭ سىرتىدا ھازىر ئەمدى دۇنيادا مۇھاجىرەتتە ياشاۋاتقان، بەلكىم 40-50 مىڭ، 100 مىڭ، نە بىلەيم، مىليون ئادەملىرىمىز بولۇشى مۇمكىن. ھەم بۇنىڭدا بىزنىڭكىلەر مۇشۇنداق بىر شەرقىي تۈركىستان فوندىنى شەكىللەندۈرەلىسە، ئاشۇ فوندغا ھەر كىم كۆڭلىدىن قوپقاننى ئاشۇ ھېسابقا ئاققۇزسا، بۇ مۇمكىن. ئەمدى بۇنى قىلىۋاتقانلار بارمۇ، مەنمۇ بىلمەيمەن. چوڭ بىر قۇرۇم ۋە ياكى قۇرۇلۇش ئىگىلەپ قىلىش كېرەك. ئەمدى ما گوللاندىيە نېمىسىگە كەلگەن چېغىمىزدا، بىزنىڭ ئۆزىمىزنىڭ تۈركىستانلىقلار پىداكارلىقنى قىلالىسا، ئېنىڭدىن كېيىن ئەتراپىدىكى تونۇش بىلىشلىرى بولىدۇ. تۈركىيەلىكلەر، باشقا مۇسۇلمان ۋە ياكى باشقا غەيرىي مۇسۇلمانلار.